بۇنى بېشىنى ئاچساڭ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. بۈگۈن ئوقۇماقچى بولغان كىتابۇت تاھارە. كتاب الطهارة من الحدث. ما مالىكىي مەزھەپتە باشقا مەزھەپلەرگە ئوخشاش ھېلىقى مىياھدىن باشلىماي، تاھارەتتىن باشلايدىكەن. شۇ بويىچە يازغان بولۇشى مۇمكىن. الحدث، يەنى تاھارەتسىزلىك، شۇنداقمۇ؟ تاھارەتسىزلىكتىن پاكىزلىنىش. كىتابۇت تاھارەتتىن باشلاش، يا سۇ ئەھكاملىرى بىلەن باشلاش، ئەلۋەتتە، نامازنىڭ ئەھمىيىتى بولغاچقا. خەمسە ئەركان دېسەك، ئىمان ۋە ھاكازالار ئەقىدىگە چىرىپ كەتسە، ئەھكام ئەمەلىيەگە دەسلەپ باشلىنىدىغىنى سالات. سالات بولغاندىن كېيىن بۇنىڭكى مۇقەددىمىسىدىن باشلايدۇ. سۇ بىلەن باشلىسىمۇ شۇ، يەنى تاھارەتكە مۇناسىۋەتلىك. فنقول إنه اتفق المسلمون على أن الطهارة الشرعية طهارتان. بۇ يەردە ئەمدى ئىجما دېدى، شۇنداقمۇ؟ ئىجما ئورنىنى بىر بايان قىلىۋېتىپ، كېيىن ئاندىن باشقا مەسىلىگە ئۆتمەكچى. تاھارە شەرئىيە ئىككى خىل. طهارة من الحدث، يەنى تاھارەتسىزلىكتىن پاك بولۇش، ۋە طهارة من الخبث. بۇ خەبەس يەنى نەجاسەت، مەينەتچىلىكتىن پاكىزلىنىش. ھەدەس دېگىنىمىز نېمە؟ بۇ بەدەننىڭ تاھارىتىگە مۇناسىۋەتلىك. جىسىمنىڭ. خەبەس دېگەنچۇ؟ بۇ بەدەننىڭ، كىيىم-كېچەكنىڭ، ئورۇن، جاينىڭكى ئىچىگە مۇناسىۋەتلىك. واتفقوا، يەنى يەنە بىر ئىجما باركەن، على أن الطهارة من الحدث ثلاثة أصناف. دېمەك، تاھارەتسىزلىكتىن پاكىزلىنىش بۇ ئۈچ تۈرلۈك بولىدۇ. بىرىنچىسى نامازغا ئالىدىغان تاھارەت، شۇنداقمۇ؟ ۋۇدۇ. ئىككىنچىسى غۇسلۇن، يۇيۇنۇش. وبدل منهما، ئىككىسىنىڭ ئورنىدا تۇرىدىغان، سۇ تېپىلمىغان چاغدا ئورنىدا تۇرىدىغىنى بولسىمۇ تەيەممۇم. وذلك لتضمن ذلك آية الوضوء الواردة في ذلك. دېمەك، بۇ ھازىر ئىجمانىڭكى نېمىسى، مۇستەنىدى بولدى مانا. دېمەك، تاھارەت ھەققىدە كەلگەن ئايەت، ئاشۇ تاھارەت، يۇيۇنۇش ۋە تەيەممۇم ئۈچۈن ئۆز ئىچىگە ئالغانلىقتىن، بۇنىڭدا ئالىمنىڭ ئوتتۇرىدا ئىختىلاپ يوقكەن. فلنبدأ من ذلك بالقول في الوضوء فنقول. ئەمدى تېخىمۇ تار دائىرىگە يۈزلىنىپ، كىتابۇل ۋۇدۇ دەپ باشلىدۇق. تاھارەتتىن باشلايلى. يەنى تاھارەت دېگەن سۆزمۇ ئۇيغۇرچىدا ھازىر مۇشتەرەك ھازىر. شۇنداقمۇ؟ تاھارەت دېسەك، نامازغا ئالىدىغان تاھارەتنى تاھارەت دەيمىز. يەنە پاكىزلىق، مۇشۇ تاھارەتمۇ تاھارەت. إن القول المحيط بأصول هذه العبادة ينحصر في خمسة أبواب. يەنى مۇشۇ تاھارەتتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىبادەتنىڭكى ئۇل ھېسابلىنىدىغان، ئاساس بولىدىغان مەسىلە بەش بابقا يىغىنچاقلىنىدۇ دەيدۇ. الباب الأول في الدليل على وجوبها. يەنى مۇشۇ تاھارەتنىڭ ۋاجىپلىقىنىڭ دەلىلى. يەنى پەرز، ۋاجىپ ھازىر بۇ يەردە ئىككىسىنى مۇنداق ئارىلاشتۇرۇپ ئىشلىتىدۇ ئەمەسمۇ؟ وعلى من تجب. كىمگە ۋاجىپ بولىدۇ ۋە قاچان ۋاجىپ بولىدۇ؟ ئىككىنچىسى، في معرفة أفعالها. ئۇنىڭ ئىش ھەرىكەتلىرى تونۇشتا. الثالث في معرفة ما به تفعل. يەنى نېمە بىلەن ئېلىنىدۇ بۇ تاھارەت دېسە، يەنى سۇ بىلەن. سۇ ئەھكاملىرىنى دېمەكچى. الرابع في معرفة نواقضها. نېمە ئۇنى بۇزۇۋېتىدۇ؟ بۇزۇۋېتىدىغان نەرسىلەر قاتارى. الخامس في معرفة الأشياء التي تفعل من أجلها. قانداق قانداق ئىبادەتلەرنى ئورۇنداش ئۈچۈن مۇشۇ تاھارەت ئېلىش كېرەك. ناماز ئۈچۈن ئېلىش كېرەك. بەزى قۇرئان ئوقۇش ئۈچۈن ئېلىش كېرەك، قۇرئان تۇتۇش ئۈچۈن دېيىشى مۇمكىن، ناماز، مەسچىتتە تۇرۇش ئۈچۈن، مەسىلەن، تاۋاف، مۇنداق ئىبادەتنى دېيىشى مۇمكىن. دېمەك، ھازىر بۇ بىر بەھسنىڭ خەرىتىسىنى سىزىپ بولدى ھازىر. ھەر قانداق مۇشۇ ماقالە يازغاندىمۇ مۇشۇنداق بىر تەرتىپ بىلەن يېزىلىدۇ. كۇللىيەدە شۇ دوكتورلۇق رىسالە يازسىمۇ، بىز ما بىر كىتابتا ھازىر مۇشۇ نەرسىنى بەھس قىلىمىز دەپ، بەھس قىلغان نەرسىنى بىر-بىرلەپ تىزىپ ئالىدىغان گەپ. تىزىپ ئالغاندىن كېيىن شۇ بويىچە بىر-بىرلەپ ماڭىمىز، بىر نەرسە قېچىپ كەتمەيدۇ. ھەممە گەپ تولۇق، ئەتراپلىق بولىدۇ. ھازىر كىتاب يازسىمۇ دوكتورلار، مۇشۇ كىتابنىڭ تەرتىپىدەك بەلكى يازالاي، يازالمايدۇ. ناھايىتى ئوچۇق، رەتلىك قىلىپ يازغاندەك قىلىدۇ، لېكىن تەرتىپ جەھەتتىن يەنە مۇشۇ كونا كىتابنىڭ تەرتىپى بەك ئېسىل. دېمەك، بىز ما كىتابنىڭ باشتا، مۇقەددىمىدە بەك تەپسىلاتقا كىرىپ كەتمەيمىز. ئىختىلاپ سەۋەب بولىدىغان ياكى چوڭ-چوڭ مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتىمىز دېدى ئەمەسمۇ؟ ھازىر شۇ چوڭ-چوڭ مەسىلىلەر توغرىلىق تەپسىلات توختالمايدۇ. الباب الأول، فأما الدليل على وجوبها، يەنى تاھارەتنىڭ ۋاجىپلىقىنىڭ دەلىلى، فالكتاب والسنة والإجماع. دېمەك، بۇ يەردە دەلىلدىن شۇنى تىزىۋەتتى. بۇ دەلىلدىن ئەسلى بىرنى تىزسىمۇ بولاتتى، لېكىن بۇ ھېلىقى نېمىنى چىڭدىۋېتىش، يوچۇق قويماسلىق ئۈچۈن. أما الكتاب فقوله تعالى: يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق. ئاخىرىغا قەدەر. مائىدىنىڭ ئايىتىما؟ يەنى، إذا قمتم إلى الصلاة دېگىنى ھازىر، إذا أردتم القيام إلى الصلاة دەپمۇ ئۇنداق تەئۋىل قىلىدىكەن. لېكىن مۇشۇ زاھىرىمۇ ھازىر ئەمدى ئالىمنىڭ ئوتتۇرىدا تەپسىر قىلىشتا سەل ئىختىلاپ باركەن. بەزىلەر دەيدىكەن، ناماز ئوقۇماقچى بولساڭلار، تەھارەت ئېلىشىڭ كېرەك. تەھارەتتىن بۇرۇن بولسۇن، يوق بولسۇن، ھەر بىر نامازغا يېڭىدىن ئېلىش كېرەك. بەزىلەر دەيدىكەن، بۇ بۇرۇن شۇنداقتى، كېيىن مەنسۇخ قىلىنىپ كەتكەن. رەسۇلۇللا مەككە فەتھ بولغان كۈنى بىر تەھارەتتىن نەچچە ناماز ئوقۇغاندا، ھەزرىتى ئۆمەر بۇ ھېچقاچان قىلىپ باقمىغان بىر ئىشنى قىلدىغۇ دېسە، قەستەن مۇنداق قىلدىم شۇ، يەنى جاھىللىقىمنى بىلدۈرۈپ قويۇش ئۈچۈن دەپتىكەن. دېمەك، بۇ باشتا ھەر نامازغا بىر تاھارەت ئېلىش ۋاجىپ بولغان بولسا، كېيىن ئاندىن بىر تاھارەت بىلەن نەچچە نامازنى ئوقۇشقا رۇخسەت قىلىنىپتىكەن. بۇ نەسخ مەسىلىسى بار دېگەنلەرنى. ئەگەر نەسخ مەسىلىسى يوق دېگەن، تەھارىتىڭ بولماي قالسا دېگەننى تەقدىر قىلغان. يەنى تەھارىتىڭ يوق چاغدا ناماز ئوقۇي دەپ قالساڭ، ئاندىن تەھارەت ئالسەن دېگەن مۇنداق. يەنى نەتىجە، يەنى مەنسۇخ دېسەڭ، ئۇ دېسەڭ بولسۇن، نەتىجە يەنە ئوخشاش بولىدۇ. ئۇيقۇدىن ئويغانساڭلار دەپ. بەلكى ئۇمۇ بولسۇن، يەنى. يەنى ئۇيقۇدىن قوپساڭلار دېگەن، ھە؟ قمتم. لېكىن إلى الصلاة بولغاندىكىن نامازغا تۇرۇش. يەنى بەزىلەر دېيىشى مۇمكىن، پەرز نامازغا تەھارىتىڭ يوق چاغدا تەھارەت ئېلىشىڭ ۋاجىپ. تەھارىتىڭ بار بولسىمۇ، يەنە تەھارەت ئېلىشىڭ مۇستەھەب. دېمەك، بۇ يەردە بىر بۇيرۇق ئىككى خىل ھۆكۈمنى ئۆز ئىچىگە ئالدى دېيىشى مۇمكىن. فإنه اتفق المسلمون على أن امتثال هذا الخطاب واجب على كل من لزمته الصلاة إذا دخل وقتها. يەنى ناماز ئوقۇش پەرز، يەنى بوينىغا پەرز بولغان ھەر قانداق كىشى ناماز ۋاقتى كەلسە، مۇشۇ ئايەتكە ئەمەل قىلىش كېرەك، ۋاجىپ. وأما السنة فقوله عليه الصلاة والسلام: لا يقبل الله صلاة بغير طهور ولا صدقة من غلول. تەھۇر دېگەن تۇھۇر دەپ كېلىشى مۇمكىن. تاھارەتسىز ناماز قوبۇل قىلىنمايدۇ، ئاللا قوبۇل قىلمايدۇ. غەنىيمەتتىن ئوغرىلانغان مال-مۈلۈكنىمۇ سەدىقە ھالەتتە قوبۇل قىلمايدۇ دەيدۇ. بۇ ئەمدى شەرتلىكنى بىلدۈرىدۇ ئەسلىدە. ياكى ئەمدى ما لا يقوم الواجب إلا به فهو واجب دېگەن تەرىقىدە بۇ مۇقەددىمەتۇل ۋاجىب بولۇشى مۇمكىن. لېكىن ماۋۇ تاھارەتنىڭ شەرتلىكىنى بىلدۈرىدۇ ھەدىس ھازىر. شۇنداقمۇ؟ غۇلۇل دېگەن غەنىيمەتتىن ئوغرىلىق قىلىپ، شۇنى سەدىقە قىلساڭ. ھە، غەنىيمەتتىن ئوغرىلاشنى غۇلۇل دەيدۇ. غەنىيمەتتىن ئوغرىلىپ، تەقسىمات قىلىش، مەسىلەن، بىز جەڭگە چىقتۇق. غەنىيمەتنى قولىمىزغا چۈشكەن نەرسىنى بىز نېمىگە تاپشۇرۇشىمىز كېرەك. شۇنداقمۇ؟ تاپشۇرمايغاچ يانچۇققا سېلىۋالدۇق. سېلىۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن بىر يەردە كېسىپ بېرىپ، سەدىقە قىلاي يا دەپ، بۇنى ئېچىپ سەدىقە قىلساق، قوبۇل قىلمايدۇ. چۈنكى بۇ ئەسلى ھارام مال. وقوله عليه الصلاة والسلام: لا يقبل الله صلاة من أحدث حتى يتوضأ. تەھارەت سۈننىتى كەتكەن كىشىنىڭ تەھارەت ئالمىغۇچە نامىزىنى قوبۇل قىلمايدۇ، دېدى. فهذان الحديثان ثابتان عند أئمة النقل. يەنى ھەدىس ئالىملىرى دېمەكچى، أئمة النقل مۇشۇ يەردە. ھەدىس ئالىملىرىنىڭ نەزىرىدە بۇ ئىككى ھەدىس سەھىھ دېمەكچى. ثابتان يا بۇخارى مۇسلىم، يا بۇخارىدا يا مۇسلىم. وأما الإجماع، ئۈچىنچى دەلىل ئىجما. فإنه لم ينقل عن أحد من المسلمين في ذلك خلاف. دېمەك، بۇ ئىجما سۈكۇتى بولدى، ھە؟ تەھارەت ئالمىسىمۇ بولىدۇ ناماز دېگەنگە دەيدىغان بىر ئالىم چىقىپ باققانما؟ چىقىپ باقمىغان. بىز تەھارەت ئېلىش كېرەك دېگەنكەن. يا، بىز ھازىر ئىجمانىڭ پايدىسى نېمە؟ قۇرئاندا ئۇنداق كەلدى، ھەدىستە ئۇنداق كەلدى دېسىمۇ كۇپايەتتە شۇ. لېكىن ئىجمانى ئالاھىدە ئەكەلگىنى بىر ئەمدى شاتاھات قىلىپ، شاز ھالەتتىن بىر چىقىپ قالماڭ بۇنىڭغا. بۇنى ئۇقۇپ قويۇڭ. ھېچ كىم سىزدىن ئىلگىرى، يەنى ھېچ كىم بۇنداق بىر ناماز ئۈچۈن تەھارەت ئالمىسىمۇ بولىدۇ دەپ باقمىغان دەپ، بۇنى تېخىمۇ ھېلىقى چىڭدىۋەتمەكچى ئەمدى. شامال ئۆتمەيدىغان قىلىۋەتمەكچى. خىلاپقا يولنى تاقىۋەتمەكچى. لېكىن بۇ ئىجما سۈكۇتى، شۇنداقمۇ؟ ھەممەيلەن ئېغىزاكى ھالەتتە مەن تاھارەت ئالمىسا بولمايدۇ دەپ قارايمەن دەپ مۇنداق ئىپادىلىمىگەندىكىن سۈكۈت بولدى. إذ العادة تقتضي ذلك. چۈنكى ئادەتتە ئانداق ئومۇمىي قارشى بىر سۆز قىلغان ئادەمنىڭ سۆزىنى ئۇنى نەقىل قىلىش بىزنىڭ ئادىتىمىزدە بار. نەقىل قىلمىغاندىكىن، ھە، بۇ ئىجما باركەن دەيمىز. ناماز ئوقۇسا گۇناھ بولىدۇ. گۇناھ بولىدۇ. ھە، كۈفر بولىدۇ. يا، ئۇ بىر خىل ئىستىھزا بولۇشى مۇمكىن. ھە، ھېچ بولمىسا ئۇندا ئۇ تاھارەتسىز ناماز ئوقۇسا، باشقىلارغا ئۇندا ناماز ئوقۇيدىكەن دەپ ئويلاپ قالسۇن دەپ، تاھارەت يوق ئوقۇسا، بۇ بىر خىل رىيا بولىدۇ. بۇ زادى چاتاق ئىش ئەمدى. ئېسىز يوق بولسا بەلكى مەيلى. وأما من تجب عليه، كىمگە ۋاجىپ بولىدۇ؟ البالغ العاقل. بالىغ دېگەن كىم؟ سىننى رۇشدىمۇ ياكى ئېھتىلام بولغانمۇ؟ ئېھتىلام بولغان. سىننى رۇشد دېگەن مۇمكىن يتأخر. بەزى سىننى رۇشدى 20، 25 دېيىشى مۇمكىن. نېمە، يەنى ئېھتىلام بولسا ياكى قىز ھەيز كۆرسە بالاغەت بولىدۇ. ياكى باشقا ئالامەتلىرى بار ئەمدى بۇلۇغنىڭ. شۇنداقمۇ؟ وذلك أيضا ثابت بالسنة والإجماع. يەنى مۇشۇ كىمگە ۋاجىپ بولىدىغانلىقىمۇ، بالىغ ئاقىلغا ۋاجىپ بولىدىغانلىقىمۇ ھەدىس بىلەن، ئىجما بىلەن سابىت. بۇ يەردە ئايەتنى دېمىدىغۇ؟ أما السنة فقوله عليه الصلاة والسلام: رفع القلم عن ثلاث، عن النائم حتى يستيقظ، عن الصبي حتى يحتلم، والمجنون حتى يفيق دېدى. شۇنداقمۇ؟ ئەقلىنى مەجنۇن حتى يفيق دېدى. صبي حتى يحتلم. بۇلۇغ. وأما الإجماع فإنه لم ينقل في ذلك خلاف. شۇنداقمۇ؟ بۇ ئىجما سۈكۈتى. واختلف الفقهاء هل من شرط وجوبها الإسلام أم لا. يەنى تاھارەت ۋاجىپ بولۇش ئۈچۈن بىر ئادەم مۇسۇلمان بولۇشى كېرەكمۇ يا كاپىر بولسىمۇ تاھارەت ۋاجىپ دەۋېرەمدۇ؟ بۇ ئۇسۇلىي مەسىلىگە بېرىپ تاقىلىدۇ. هل الكفار مكلفون بفروع الشريعة؟ ئۇسۇل فىقىدا ئوقۇدۇققۇ بىز. كاپىرلارمۇ شەرىئەتنىڭ ئاشۇ جۈزئىي فەرئىيەتلىرى بىلەن مۇكەللەپ قىلىنامدۇ، قىلمامدۇ دېگەن. بۇنىڭدا ئىككى خىل قاراش بار دېدۇق. جۇمھۇرنىڭ قارىشى مۇكەللەفۇن. ھەنەپىي مەزھەپنىڭ قارىشى غەيرىي مۇكەللەفىن. تامام. ئاندىن يەنە بەزى بىر ئىككى-ئۈچ تەپسىلىي قاراشلار بار. ئاۋامىردا، ناۋاھىدا ياكى بۇ ئىمان ئېيتقۇچە نېمە قىلىپ تۇرىدۇ دېگەن بىر ئۈچ-تۆت نېمىسى بار. ئەمما ئومۇمەن ئىككى خىل قاراش بار. مۇكەللەفۇن بىفۇرۇئىش شەرىئە، غەيرىي مۇكەللەفۇن بىفۇرۇئىش شەرىئە. يەنى دەسلەپتە ئىمان بىلەن مۇكەللەپ. ئىماننى ئوقۇپ بولغاندىن كېيىن ئاندىن فۇرۇئاتلار بىلەن مۇكەللەپ قىلىنىدۇ دېدى. بۇرۇن تاھارەت ئېلىپتۇ، كېيىن كاپىر، ئىسلام كەلتۈرۈپتۇ، تاھارەت ئېلىپتۇ. ھە، مەسىلەن، ئاشۇندا ئىمان يېنىۋاپتۇ. ھە. مەسىلەن، ئاشۇندا فۇرۇئاتتىن ئەمدى جىق بۇ تارماق مەسىلىلەر جىق چىقىدۇ. مەسىلەن، بىرسى، بىر كاپىر مەن مەككىدىكى بىر مۇسۇلماننىڭ ئاشۇ ئۇلۇغ دەپ قارىغان مەسچىتىنى بىر كۆرۈپ باقاي دەپ بېرىپتۇ. مەككىگە چىدى. چىگەندىن كېيىن ئۇنداق قاراپ، ئۇنىڭ كۆڭلى ئېچىلىپ قېلىپ، ئاللا تائالا كۆڭلىگە ئىمان سالدى، مۇسۇلمان بولدى. ئەمدى ئېھرام بىلەن چىرىش كېرەكتىغۇ نېمىگە؟ سەن ئېھرام بىلەن چىرمىدىڭ، ئەگەر ئېھرام بىلەن چىرىش، كاپىر ھالەتتە ئەنە مۇكەللەپلىك ھالەت بولدى دېسەك، قوي بوزلايدىغان مۇنداق نېمىلەر كەپ قالىدۇ. ئىمان ئېيتقاندىن كېيىن. ئەلۋەتتە، ئەمدى بۇرۇن قىلغان ھەممە گۇناھ، باشقا ۋە ھاكازالار ئىسلام نېمە قىلغاندىن كېيىن، يجب ما قبله، ئۇنى تازىلىۋېتىدىغۇ. ئەمدى جۇمھۇرنىڭ قارىشىغا ئاساسەن، بۇ كاپىر مۇكەللەپ بىفۇرۇئىش شەرىئە دېسەك، بۇ يەردە نېمە دەيدۇ؟ وهي مسألة قليلة الغنى في الفقه. قليلة الغنى دېگىنى پايدىسى ئاز دەيدۇ. يەنى فىقھى دېگەن نېمە ئىدى؟ ئەھكام شەرئىيە ھازىر. ئەھكام شەرئىيە بولغاندىن كېيىن، مۇنداق قىلىش ۋاجىپمۇ، مۇستەھەبمۇ، ھاراممۇ دېگەن مەسىلە بولغاندىن كېيىن، مانا لأنها راجعة إلى الحكم الأخروي. نېمە ئۈچۈن دېسە، نېمە ئۈچۈن پايدىسى ئاز؟ بۇ ئاخىرەتتىكى ھۆكۈمگە مۇناسىۋەتلىك ئىش. يەنى ئاخىرەتلىك ھۆكۈم مۇناسىۋەتلىك دېگەن، ھازىر بۇ تاھارەت ئالغان، ئۇنىڭ بىلەن كارىمىز يوق. كاپىر ئاخىرەتكە بارغان چاغدا مۇكەللەفۇن بىفۇرۇئىش شەرىئە دەپ قالسا، كاپىر ئىمان ئېيتمىغانغا بىر جازالاندى. شۇنداقمۇ؟ تەھارەت ئالمىغان، ھەر نامازغا شۇ نامازنى ئوقۇمىغان بىر جازالاندى. تەھارەت ئالمىغان بىر جازالاندى. جازانى يېگەنلىككە بىر جازالاندى. ئاتا-ئانىسى قاقشاتقانلىقى بىر جازالاندى. يەنە بىرسىنى بىر تەستەك سالغان بىر جازالاندى. بۇ جازا ئارقىغا قوناپ، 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 ھازىر ھېلىقى بەزى دۆلەتلەردە ما جىنايەتكە 15 يىل، ئانىڭغا 20 يىل، يەنە بىرسىگە 4 يىل دەپ مۇنداق ساناپ كەلسە، 300 نەچچە يىل چىقىدىغۇ. ھېلىقى نورىگاغا 300 نەچچە يىل ئامېرىكىدا ھۆكۈم قىلدىغۇ. دېمەك، بۇ ئاشۇ ھەر بىر جازانىڭكى نېمىسىنى يۈكلەۋېرىدىغان گەپ. شۇڭا ئايەتتە نېمە دەيدۇ؟ قالوا ما سلككم في سقر، قالوا لم نك من المصلين. ناماز، ولم نك نطعم المسكين، وكنا نخوض مع الخائضين، وكنا نكذب بيوم الدين. دېمەك، تەكزىب بىيەۋمىددىن، كاپىرلىقىغىمۇ بار. باشقا پۇرۇئات گۇناھلىرىغىمۇ جازا بار. ئانىڭغا قاراپ قاتمۇقات جازا بولىدۇ دېمەكچى. بۇنى سۇنۇپ قويۇپ، شۇ جازانى ئۆزىدە جىق بار دەپ ئاشۇنداق دېسەك تېخىمۇ قورقۇپ ئىمان ئېيتىپ قېلىشى مۇمكىن. ناماز ئوقۇمىساڭ گۇناھ بولىدۇ، دەپ. دېمەك، ئاخىرەتتە بۇنىڭ جازاسى ئاشۇنداق ھەسسىلىنىپ كېتىدۇ. ياكى ھەسسىلىنىپ كەتمەمدۇ؟ ھە؟ لېكىن فىقھىگىمۇ تەسىرى بار بۇنىڭ. فىقھىگىمۇ تەسىرى بار. وأما متى تجب فإذا دخل وقت الصلاة. تەھارەتنى ئېلىش قاچان ۋاجىپ بولىدۇ؟ ئەزان چىققاندىن كېيىن. تامام. ناماز ۋاقتى كىرگەندىن كېيىن. ناماز ۋاقتى كىرىشتىن ئىلگىرى تەھارەت ئېلىپ قويۇش شۇ مۇستەھەب، مەندۇب. أو أراد الإنسان الفعل الذي الوضوء شرط فيه. ياكى ناماز ۋاقتى كىرمىسىمۇ، تاھارەت ئالماي قىلسا بولمايدىغان بەزى ئىبادەتنى قىلماقچى بولسا، تاۋاپ قىلىش، مەسچىتتە تۇرۇش دەيمىز، يا قۇرئان تۇتۇپ ئوقۇش دېگەندەك، مەسىلەن، بۇنداق ئىشنى قىلماقچى بولسا، تەھارەت ئېلىشى شۇ چاغدا ۋاجىپ بولىدۇ دەيدۇ. وإن لم يكن ذلك متعلقا بوقت، يەنى ۋاقىتقا چېتىشلىق بولمىسىمۇ. أما وجوبه عند دخول وقت الصلاة على المحدث فلا خلاف فيه لقوله تعالى. تەھارىتى يوق ئادەم نامازنىڭ ۋاقتى كىرگەن چاغدا تەھارەت ئېلىشى ۋاجىپ. بۇنىڭدىمۇ ئىختىلاپ يوق دەيدۇ. لقوله تعالى: يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة. يەنى بۇنىڭدىمۇ ئىجما بار دېمەكچى. فأوجب الوضوء عند القيام إلى الصلاة. يەنى نامازغا تۇرغان چاغدا تەھارەت ئېلىشنى ۋاجىپ قىلدى، شۇنداقمۇ؟ بۇنىڭدا ئىختىلاپ يوق. ومن شروط الصلاة دخول الوقت. يەنى نامازنىڭ شەرتلىرىنىڭ ئىچىدە ۋاقىتنىڭ كىرىشىمۇ شەرت دەيدۇ. ۋاقىت كىرمىگەن چاغدا ئوقۇسا بېكار، شۇنداقمۇ؟ وأما دليل وجوبه عند إرادة الأفعال التي هو شرط فيها. دېمەك، ئايەتتە تاھارىتى يوق چاغدا نامازغا تاھارەت ئېلىشنىڭكى ۋاقتى كىرگەن چاغدا ۋاجىپلىقى ئايەتنى دەلىل كەلتۈردى. ئەمدى تاۋاپ، قۇرئان تۇتۇش ۋە ھاكازا مۇنداق ئىشلارغا تاھارەت ئېلىشنىڭ ۋاجىپلىقىنىڭ دەلىلىچۇ؟ مۇشۇ ئىشلارغا تاھارەت ئېلىش كېتىدۇ دېگەن مەسىلىلەرنى بىز بايان قىلغان چاغدا دەپ ئۆتىمىز. الباب الثاني. وأما معرفة فعل الوضوء فالأصل فيه ما ورد من صفته في قوله تعالى. يەنى تاھارەتنى قانداق ئالىمىز دېمەكچى. تاھارەتنىڭ قانداق ھەرىكەت بىلەن ئالىمىز دېگىنى. فالأصل فيه نېمە؟ دەلىل، ھە؟ ما ورد من صفته في قوله تعالى: يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين. مۇشۇ ئايەتتە سۈپەتلىگەن بويىچە بولىدۇ دەيدۇ. وما ورد من ذلك أيضا في صفة وضوء النبي صلى الله عليه وسلم في الآثار الثابتة. سەھىھ ھەدىسىدە كەلگەن رەسۇلۇللانىڭكى تاھارەت ئېلىش سۈپەتلىرىمۇ شۇنى بايان قىلىپ بېرىدۇ. ويتعلق بذلك مسائل 12 مشهورة تجري مجرى الأمهات. ئاساسلىق مەسىلىلەر دەپ قارىلىدىغان 12سى بار دەيدۇ. تاھارەت ئېلىشنىڭ جەريانىغا مۇناسىۋەتلىك. وهي راجعة إلى معرفة الشروط والأركان وصفة الأفعال وأعدادها وتعيينها وتحديد محال أنواع أحكام جميع ذلك. دېمەك، بۇ شەرتكە، ئەركانغا، ھەممە ئىشلارغا مۇناسىۋەتلىك دەيدۇ. ئەلۋەتتە، ھەر قانداق ئىبادەتنىڭ شەرتلىرى، ئەركانلىرى، شۇنداقمۇ؟ مۇستەھەبباتلىرى، ماۋانىلىرى بولىدۇ. المسألة الأولى من الشروط. شەرتلەرگە چېتىشلىق بىرىنچى مەسىلە. اختلف علماء الأمصار. ئۇلەمائۇل ئەمسار، بۇ بىر ئىستىلاھ. كىملەر مەقسەت قىلىنىدۇ؟ ئۇلەمائۇل ئەمسار دېگەندىن، ياكى فۇقاھائۇل ئەمسار. تۆت ئىمام. ئەمدى ھەممە شۇ شەھەردىكى تونۇلغان فۇقاھالار مەقسەت قىلىنىدۇ. باغداد، دىمەشق. ھە، مەسىلەن، ھەممە شۇ چاغدىكى ھەر شەھەردىكى تونۇلغان ئۆلىمالار مەقسەت قىلىنىدۇ. هل النية شرط في صحة الوضوء أم لا؟ تەھارەت ئېلىش ئۈچۈن نىيەت شەرتمۇ، شەرت ئەمەسمۇ، بۇنىڭغا ئىختىلاپ قىلىشىپ قالدى دەيدۇ. بعد اتفاقهم على اشتراط النية في العبادات. يەنى ئومۇمەن ئىبادەتتە نىيەت شەرت دەپ بىر ئىتتىپاق كەلگەنتى دەيدۇ. يەنى مەھەللى ئىجمانى دېدىم. لقوله تعالى: وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين. يەنى شۇ يەردە نىيەتنى ئاشۇ ئاللا تائالا خالىس قىلغان ھالدا ئىبادەت قىلىش بۇيرۇلدى دېدى، شۇنداقمۇ؟ مۇشۇ نىيەت مەقسەت قىلىنىدۇ، ئىخلاس دېگەندىن ھازىر. ولقوله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. ئەمەللەر نىيەتكە باغلىق دېدى. ما ئىككىسى ھەمدە ئىبادەتتە نىيەتنىڭ شەرت قىلىدىغانلىقىنىڭ دەلىلى. فذهب فريق منهم إلى أنها شرط. بىر گۇرۇپ ئۆلىمالار بۇ نىيەت تاھارەت شەرت دەپ قارىدى. بۇ ئىمام شاپىئى، مالىك، ئەھمەد، ئەبى سەۋر ۋە داۋۇد، شۇ جۇمھۇرنىڭ قارىشى ئىكەن بۇ. وذهب فريق آخر إلى أنها ليست بشرط. شەرت ئەمەس دەپ قارىغانلار ئەبۇ ھەنىفە ۋە سەۋرى دېدى. بەلكى ئىسمىنى ئاتىمىغان بەزى ئۆلىمالار بولۇشى مۇمكىن بۇ قاتاردا. بۇ ئىختىلاپنىڭ سەۋەبى نېمە دېسە، تردد الوضوء بين أن يكون عبادة محضة، يعني غير معقولة المعنى، وإنما يقصد بها القربة فقط كالصلاة وغيرها. بۇ يەردە تاھارەتنىڭكى ئىككى ئىبادەتنىڭ ئوتتۇرىدا قالغان نەرسە دەيدۇ، ياكى ئېھتىماللىقى بار دەيدۇ. بۇ ساپ بىز ئۇنىڭ سەۋەبىنى، ئىللىتىنى چۈشەنمەيدىغان ساپ ئىبادەت خاراكتېرلىق نەرسىمۇ؟ ئاللا تائالا مۇنداق بۇيرۇغان، بىز شۇنى قىلىمىز. نېمە ئۈچۈن؟ ئۇنى چۈشەنمەيمىز دەيدىغان مۇنداق ئىبادەتمۇ؟ مەسىلەن، ناماز مانچە رەكەت ئوقۇدۇق، شۇنداقمۇ؟ ھەر بىر رەكەت ئىككى سەجدە بار. بەزى ناماز ئۈچ رەكەت، بەزى تۆت رەكەت. نېمە ئۈچۈن؟ بىز چۈشەنمەيمىز. ئۇنداق بۇيرۇدى، شۇنداق ئوقۇيمىز. مۇنداق نەرسىمۇ؟ ياكى وبين أن يكون عبادة معقولة المعنى كغسل النجاسة. مەسىلەن، مەينەتنى تازىلىۋېتىش، بۇ پاكىزلىق ئۈچۈن دەيمىز. ماندا بىر مەنىسىنى چۈشىنىدىغان، ئىللىتى مەقۇل بىر ئىبادەتمۇ مۇشۇ ئىككى ئېھتىماللىق بار. فإنهم لا يختلفون أن العبادة المحضة مفتقرة إلى النية. يەنى ئىللىتىنى چۈشىنىدىغان ساپ ئىبادەت خاراكتېرىدىكى ئىبادەت نىيەتكە موھتاجلىقىدا ئىختىلاپ يوق، شۇنداقمۇ؟ والعبادة المفهومة المعنى غير مفتقرة إلى النية. ئەمدى ئىللىتىنى ئېنىق چۈشىنىدىغان ئىبادەت بولۇپ قالسا، نىيەت كېرەك بولىدۇ. چۈنكى بۇ يەردە باشقا بىر مەقسەت بىلەن ئىبادەتنى ئايرىش، مۇئەييەنلەشتۈرۈش لازىم بولۇپ قالىدۇ. والوضوء فيه شبه من العبادتين. ھازىر بۇ يەردە قىياستا كەچۈرۈش، شۇنداقمۇ؟ بىز ئانىڭ قىياس قىلامدۇق، مانىڭ قىياس قىلامدۇق. ولذلك وقع الخلاف فيه. شۇڭا ئىختىلاپ جەڭ كېلىپ چىققان. سەۋەب ئىختىلاپ قانۇنغا قىياس قىلىش. وذلك أنه يجمع عبادة ونظافة. بۇ بىر تەرەپتىن ئىبادەت بولسا، بىر تەرەپتىن پاكىزلىق، شۇنداقمۇ؟ والفقه أن ينظر بأيهما هو أقوى شبها فيلحق به. فەقىھ نېمە ئىش قىلىپتۇ؟ يەنى ئەل-قائىس، يەنى ئەل-قائىس قانداق قىلىدۇ؟ قانۇن بەكرەك ئوخشىسا، شۇ قاتاردا ساناش كېرەك. شۇنىڭ يەردە ھازىر جۇمھۇر بىلەن ھەنەپىي مەزھەپ ئىختىلاپلىشىپ قالدى. جۇمھۇرنىڭ دەلىلىنى دېمىدىم يەردە. لېكىن مەھەللە ئىتتىپاقنىڭ دەلىلىنى، لېكىن مەھەللە ئىتتىپاقنىڭ دەلىلى جۇمھۇرنىڭ دەلىلى شۇ. مۇخلىسىن ئەلئەبدىن دېدى، تاھارەتتىمۇ شۇنداق بولۇشى كېرەك دېدى. إنما الأعمال بالنيات، تاھارەتتىمۇ شۇنداق بولۇشى كېرەك دېدى. بۇ يەردە ئومۇمنى بىلدۈرىدىغۇ، ئەل-ئەمال. لېكىن ھەنەپىي مەزھەپتە إنما الأعمال بالنيات كە قارىتا رەددىيە بېرىشتە بۇلار بۇ ھەدىسنى تەئۋىل قىلدى. إنما الأعمال بالنيات دېگەن شۇ ئەمەللەرنىڭ ۋۇجۇدقا چىقىشى دېگەن گەپ ئەمەس. شۇنداقمۇ؟ مەسىلەن، بىرسى نىيەت قىلمايمۇ، ئۇ بىر ئىشنى ۋۇجۇدقا چىقىرىشى مۇمكىن. لېكىن بۇ يەردە مەسىلە، بۇ ئىبادەت مۇئتەبەر بولامدۇ، شەرىئەتتە بولمامدۇ؟ نىيەت بىلەن مۇئتەبەر بولىدۇ، دېدى. ھەنەپىي مەزھەپچۇ، كمال الأعمال بالنيات دېگەندەك مەسىلەن. مۇشۇ نىيەت بولسا، ئاندىن مۇكەممەل بولىدۇ، دەپ. ئەمدى تاھارەت ھېلىقى مەقۇلەتۇل مەنا بولغاندىكىن، ئەسلى ئىبادەت ناماز. ناماز بولغاندىكىن بۇ تاھارەت نىيەت قىلساڭ، قىلمىساڭ، شۇ يۇيۇپلا، يۇيۇشقا بۇيرۇلغان ئەزانى يۇيساڭ بولدى، ناماز ئوقۇيالايسىز شۇنىڭدا. لېكىن ھەنەپىي مەزھەپنىڭ دەلىلى بار. قۇرئان ھەدىستىن، شۇنداقمۇ؟ ئاساس بۇنىڭ شۇ ئىختىلاپلاشقان سەۋەبى ئىبادە مەھزە دەپ قارالدۇق. ھە، شۇ ئاساسى بۇ. ئەقلىي بىر نېمە. ئەمما دەلىللەرمۇ ئېھتىماللىق. مەسىلەن، ھەنەپىي مەزھەپتە شۇ ئايەتۇل ۋۇدۇنى دەلىل قىلىدۇ. ھە، نامازغا تۇرغىنىڭدا مۇنداق، مۇنداق يۇيۇڭلار دېدى. ھە، نىيەت قىلىپ، مۇنداق يۇيسىلەر دېمىدىغۇ. دېمىگەندىكىن، ئاشۇنى قىلساقلا بولاۋېرىدۇ. ھە، لېكىن ما مەسىلىدە تەرجىھ قىلمىدى. شەرت دەپ نۇقتا بەزى مەزھەپلەردە بۇنى ۋاجىبات، ئەركان، ۋاجىباتمۇ؟ يا، بۇلار ھېلىقى شەرت، ۋاجىبات دەپ مۇنداق ئىشلىتىشلەر سەل يۈرۈشتۈرۈۋېرەك ھېلىقى. بىرىنىڭ ئورنىدا بىرىنى ئىشلىتىپ مۇنداق نېمە قىلىدۇ. يەنى بەزى شەرت دېگەن نەرسىلەر شەرت ئەمەس، ۋاجىپ بولۇشى مۇمكىن. مەسىلەن، نەجاسەتۇل سىياب، مەسىلەن، نەجاسەتۇل بەدەن. نامازدا، مەسىلەن، نەجاسەت ۋە ئوقۇپ قالدى. بۇ شەرت ئەمەس. بۇ ۋاجىبات، تاھارەتۇل بەدەن. دېمەك، نەجاسەتلەر ئوقۇپ قالسا، نامىزى صحت مع الإثم. ئەمما شەرت دەپ قارىساق، شۇ بەدىنىدە ناجاسەت بار ئادەمنىڭ نامىزى بولىدۇ، ناماز بولمىدى. شۇڭا ئۇ شەرت بىلەن ۋاجىپنى ئىشلىتىشتە بۇلار سەل تاجاۋۇز قىلىۋېتىدۇ. شەرتنى ۋاجىپ، ۋاجىپنى شەرت دەپ مۇنداق. دېمەك، ھەنەپىي مەزھەپ ما مەسىلىدە ئايەت بىلەن دەلىل كەلتۈرىدۇ. فاغسلوا شۇنداقمۇ؟ ئاندا يەنە قىياس بار، مەسىلەن، تازىلىق قىلىشنى قىياس قىل. تازىلىق قىلىشتا نىيەت كەتمەيتتىغۇ، لازىم شۇڭا بۇمۇ تازىلىق، بۇمۇ تازىلىق، قىياس قىلىمىز دەيدۇ. يەنە بىر قىياس باركەن بۇ مەزھەپنىڭ. مەسىلەن، بىر مۇسۇلماننىڭ قولىدا بىر خىرىستىيان ئايال باركەن. بۇ خىرىستىيان ئايال ئەمدى ھەيزدىن پاكلانغان چاغدا يۇيۇنۇش كېرەك. يەنى مۇسۇلمان يۇيۇنۇشقا مەجبۇرلايدۇ. يۇيۇنمىساڭ بولمايدۇ دەيدىغان گەپ. ئەمما بۇنىڭ نىيەت يوق. مەسىلەن، بۇ نىيەت بولمىسا، ئۇندا يۇيۇنسا، شۇ يۇيۇنۇش ھېساب بولىدىغۇ دەپ تۇرۇۋالىدىكەن ھەنەپىي مەزھەپتە. بۇ بىر خىل قىياسكەن. لېكىن جۇمھۇرچۇ، جۇمھۇرمۇ قىياس قىلىدۇ. ئەمدى ھېلىقى نۇسۇس غەيرىي مۇسەللەم بولغاندىكىن، ۋۇجۇھۇل ئىستىدلال مىنەن نۇسۇس غەيرىي مۇسەللەم بولغاندىكىن، ئەسلا يانداشتۇرۇپ، قىياسنىمۇ ئەكىرىپ كۈچلەندۈرۈپ باقىدۇ. قىياس بۇ نېمە قىلسا، تەيەممۇم قىياس قىلىدۇ. تەيەممۇمدا ھەنەپىي مەزھەپ نىيەت بولۇشى كېرەك دەيدىغۇ. ھە. ئۇنداق بولغاندىكىن مۇسەللەم نېمىگە قىياس قىلىپ تۇرۇپ، ھەنەپىي مەزھەپنى ئانىڭغا زورلىماقچى. لېكىن ھەنەپىي مەزھەپتە ئەمدى فتيممموا دېگەندىن اقصدوا، ھە؟ الصعيد دېگەن شۇنىڭدىن نىيەت قىلىڭلار، مەقسەت قىلىڭ دېگەن گەپ شۇنىڭدىن چىقىدۇ، ئۇ باشقا گەپ، قىياس مەئەل فارىق دېمەكچى. بۇ يەردە نېمە، ئىمام ئىبن رۇشد تەرجىھ قىلمىدى، شۇنداقمۇ؟ ھە. تەرجىھ قىلمىدى. بىز قانى تەرجىھ قىلىمىز؟ بۇنى تەرجىھ قىلمىغانلىقىنىڭ ئۆزى شۇ ئاساسىي ئىككىيلەننىڭ دەلىللىرى. بىر خىل تەڭلىشىپ قالغاندەك. شۇ ئىبن رۇشدنىڭ نەزىرىدە. بەلكى. بولمىسا تەرجىھ قىلاتتى ئەمدى. لېكىن مۇشۇ تاھارەتنىڭ ئۆزى، ئۆزى زادى بىر ئىبادەتمۇ ئايرىم ئەمەس. مەسىلەن، شۇ تاھارەتنى ئېلىپ قويۇش بىلەنلا كۇپايە. مەسىلەن، ھە. تاھارەتنى ئېلىپ قويۇپ، مەن بىر ئىبادەت قىلدىم. يەنى، ھە. بىر پەرق قىلامدۇ؟ مەسىلەن، ناماز ئوقۇمىسىمۇ بىر تاھارەت ئالغانغا بىر ساۋاب باردۇ. بار، ساۋاب. ھە، بولدى ئەمىسە. جۇمھۇرنىڭ بۇ ھەنەپىي مەزھەپتە، لېكىن پەقەت ئەمدى مۇشۇنداق بولۇشى، ناماز ئوقۇشقا دۇرۇس بولۇش ئۈچۈنلا پەقەت. ھە. لېكىن ئەمدى ئەگەر نىيەت قىلسا بۇ، مەسىلەن، تاھارەت ئالغان ئادەمنىڭ ھەر بىر تىنىقىغا ساۋاب بېرىدۇ دەيدىغان. ھېلى غازاڭنى تۆكەلگەندە گۇناھ تۆكۈلۈپ، ھەر بىر ئەزانى يۇسا گۇناھ تۆكۈلۈپ دەيدىغاندەك ھەدىس بارغۇ، ئەنچە ساۋاب بېرىلىدىغان. ئا ساۋابتىن ئەمدى نىيەتسىز تەرەت ئالسا، ئا ساۋابتىن قۇرۇق قالىدۇ دەپ باشلايدۇ. نىيەتسىز تەرەت ئالسا. ھە. ھە. بۇ پەقەت نامازنىڭ دۇرۇس بولۇش ئۈچۈنلا مۇشۇنداق دېيىلگەن گەپ ئەمدى. ئەگەر نىيەت بىلەن ئالسا، ساۋابلىق كېتىپ بولىدۇ. لېكىن شۇ ئەمدى بۇ يەردە مۇشۇ ئايرىم بىر، ناماز ئوقۇمىسىمۇ مۇشۇ تاھارەت ئالسا بىر ساۋاب بارمۇ يوقمۇ دېسەك، ساۋاب بار. نېمىكىن بۇ نىيەت شەرتتە مۇنداق ما تەرەپ سەل جانلىق كۆرۈنىدۇ. المسألة الثانية من الأحكام. يەنى ئەھكامۇل ۋۇدۇ، ھە؟ اختلف الفقهاء في غسل اليد قبل إدخالها في إناء الوضوء. بۇ ھەنەپىي مەزھەپتە نېمە؟ سۈننەت شۇنداقمۇ؟ قۇدۇرىنى ئوقۇمامۇ؟ غسل اليدين قبل إدخالهما الإناء دەپ باشلاپ چىقىدىغۇ. مەسىلەن، ئۇخلاپ ئويغاندۇق ھازىر. تەرەت ئالماقچى. ئەمما تەرەت ھازىرغا تۇرۇبىدا ئەمەس دەيلى. ئويغان داستا يا، تۇڭدا يا، كوزىدا بار. بىز شۇنىڭدىن قولىمىزنى تىقىپ، سۇ ئېلىپ تەرەت ئالماقچى. نېمىگە كوزىغا، داسقا قولىمىزنى تىقىشتىن ئىلگىرى، تەرەت ئېلىشتىن ئىلگىرى قولىمىزنى بىر چايقىۋېتەمدۇق، چايقىۋېتمىدۇق. بۇنىڭ ھۆكمى نېمە؟ ما مەسىلە. لېكىن مۇشۇ مەسىلىنىڭ ھەدىسكە كەلگەن ئىللىتىگە قارىغان ۋاقتىدا، بىرى ئاشۇ ۋاقىتتا قاچىدەك بىر نەرسىدە قولىنى تىقىپ سۇ ئېلىپ تەرەت ئالىدىغان بىر بۇ. ئىككىنچىسى، نېمە، ۋاقتىدا ئەرەبلەر كىيىپ نېمە قىلىدىغان نېمە؟ كىيىملەر. كىيىملەر. جەللابىيە بولغاندىكىن. جەللابىيە، ھازىر بىز كىيىدىغان نېمىلەر ئىشتان ئەمەس. ئۇ قول نەدە تۇرۇپ؟ لېكىن ئىشتان كىيگەن تەقدىردىمۇ، ئۇخلاپ قالغان چاغدا شۇنىڭ قولى باشقا يەرگە كېتىپ قېلىشى مۇمكىن. شۇنداقمۇ؟ ئىشتاننىڭ ئۇ كېمەرنى يېشەلەيدۇ ئۇخلىغان ئادەممۇ. سىرتمىسىنى ئاچالايدۇ. كېمەرنى بار مەسىلە. يوق ئىشتان بۇ يەردە. مۇشۇ ئىككىلىرىنى بايان قىلىپ، بۇنىڭ ھازىرقى، مەسىلەن، قولنى يۇيۇشقا، مەسىلەن، يا بىز بىرى قاچىغا قولنى تىقىپ ئالمايمىز. ئىككىنچىسى، بۇرۇنقىدەك ئۇنداق ھېلىقى ئوچۇق نېمە يوق. كۆپىنچە ھالەتتە قول خاتىرجەم ياتىدۇ. نېمە قىلمايدۇ. ھە، ماقۇل، بىرسى قولنى، مەسىلەن، كويزا ساقلاپ، باغلاپ قويۇپ يېتىپتۇ. ئويغاندى. ئويغانغاندىن كېيىن، ئاشۇ ھەدىس بويىچە، ئەمدى، ھەدىسكە چۈشىدىغۇ. ئويغاندىن كېيىن قولنى چايقىۋېتىش كېرەكمۇ، كېرەك ئەمەسمۇ؟ ئىختىلاپ بار. ھازىر ئىختىلاپنى دەيدۇ. فإن أحدكم لا يدري أين باتت يده. ھە. بەلكى بۇ ئەمدى ئۇخلاۋېتىپ، ئاستا قوپاپ، ئايدا ئاچىقىنى ئەكېلىپ، كوزىنى ئېچىپ، ئاندىن ئۇ يەر بۇ يەرنىڭ تۇتۇپ ياتقان بولۇشى مۇمكىن. شۇنداق مۇمكىنمۇ، مۇمكىن ئەمەسمۇ؟ بەزى ئادەملەر ئۇخلاۋېتىپ، نەچچە قەۋەت پەشتاقتىن چۈشۈپ، شەھەرگە چىرىپ چىقىدىغان. يەنە ھېچ ئىش بولمىغاندەك ئەتىگەندە قوپىدىغان ئادەم بار. بۇ مۇمكىن ئەمدى. فذهب قوم إلى أنه من سنن الوضوء بإطلاق. بەزىلەر مۇشۇ قولنى يۇيۇۋېتىش، تاھارەتنىڭ بىر سۈننىتى دەپ. مۇتلەق سۈننەت. قانداق كېچە بولسۇن، كۈندۈز ئۇخلىسۇن، قولى نېمە قىلىپ قالسۇن، شەك قىلىپ قالسۇن، مۇتەيەققىن بولسۇن، ھە؟ وإن تيقن طهارته دەيدۇ. ئەندى باغلاپ قويۇپ ياتقان بولسىمۇ، بۇ نامازنىڭ بىر سۈننىتى. رەسۇلۇللا دېدىما، ئۇنداق بولسۇن، بولمىسۇن، ئۇنىڭ قارىمايمەن، شۇ قولنى چايقىۋېتىمىز دەپتۇ. وهو مشهور مذهب مالك والشافعي. مەشھۇر مەزھەپ مالىك دېگەن سۆزگە دىققەت قىلىڭ. ئىمام مالىكنىڭ ھازىر مەشھۇر مەزھەپ مالىك دېگىنىدىن، بۇ يەردە ئىمام مالىكنىڭ ئىككى خىل كۆز قارىشى بار، مالىكىي مەزھەپتە دېگەن گەپ مانا. بىر كۆز قاراش مەشھۇرراق قاراش، يەنە بىرسى سەل غەيرىي مەشھۇرراق قاراش. بۇلار ئاشۇنداق دەپتۇ. وقيل، ما وقيل دېگەن شۇ مەزھەپ مالىكنىڭ ئاجىزراق قارىشىغۇ دەيمەن. شۇنداقمۇ؟ إنه مستحب للشاك في طهارة يده. قولام پاكىزمىدۇ يا مەينەت بولاپ قالغاندا شەك قىلىپ قالغان بولسا، ئاندىن شۇنىڭغا مۇستەھەب بولىدۇ. مۇستەھەب دەپتۇ. سۈننەتمۇ دېمەپتۇ. وهو أيضا مروي عن مالك. يەنى دېمەك، ئىمام مالىكنىڭ ئىككىنچى قارىشى، ئاجىز قارىشى دېمەكچى. وقيل إن غسل اليد واجب على المنتبه من النوم. يەنە بىر قاراشتا، بەلكى بۇ مالىكىي مەزھەپتىكى بىر قاراش بولۇشى مۇمكىن، ھە؟ مەشھۇر دېگەندىكىن يەنە بىر ئاجىز قاراش بار ياكى بىر نەچچە ئاجىز قاراش بار دېگەن بولىدۇ. يەنى قىيلە دېگەن ئاجىزلاشتۇرۇش سىيغىسى بىلەن دېگەندىكىن، ئۇيقۇدىن ئويغانغان كىشىگە زادى ۋاجىپ دەپتۇ. بۇ كىمنىڭ قارىشى ئىكەن؟ ۋە ئاخىر. وبه قال داود وأصحابه. داۋۇد زاھىرى. رەسمىي زاھىرىيلىكىنى قىپتۇ. وفرق قوم. يەنە بىر گۇرۇپ ئالىملار كېچىدە ئۇخلاش بىلەن كۈندۈزدە ئۇخلاشنىڭكى نېمىسىنى ئايرىپتۇ. كېچىدە ئۇخلاپ قوپقان چاغدا قولۇڭنى چايقىۋېتىشىڭ كېرەك. كۈندۈزدە ئۇخلىغان بولساڭ چايقىۋەتمەيسەن. بۇنىڭ ھەدىستىن دەلىلى بار، شۇنداقمۇ؟ بۇ ئىمام ئەھمەد دەپتۇ مانا. ھەدىسنىڭ ئاشۇ نېمىسىگە، تەپسىلاتىغا دىققەت قىپتۇ مانا. ما ئىمام ئەھمەدنىڭ قارىشىنى بايان قىلمايدۇ دەۋاتىپتىڭلار. بايان قىلدىغۇ مانا. ئىمام ئەھمەدنىڭ قارىشىنى بايان قىلدىكەن. ئەمدى ئىمام ئەھمەدنىڭ قارىشىنى نېمە ئۈچۈن بايان قىلمايدۇ دېگەن ئۇ سەۋەب، بىز دېدۇققۇ، بەزى ئالىملار ئىمام ئەھمەدنىڭ فۇقاھا ئەمەس، بۇ مۇھەددىس ئالىمدىن دەپ، ھەدىس ئالىمى قاتارىدا ساناۋەتكەندىكىن، بۇنداق نېمە قىلمايدۇ دەپ، ما ئىمام ئىبن رۇشد ئۆلىمانىڭ قاراشلىرىنى نەقىل قىلىشتا ئىبن ئابدۇلبەرنىڭكى ئىستىزكار دېگەن كىتابىغا تايىنىپتىكەن. ئەل ئىستىزكار، مەزاھىب ئۇلەمائىل ئەمسار دېگەندەك بىر ئىسمى بار. 18 مۇجەللەت مەتبۇئە. ئەمدى ئۇ ئىمام ئىبن ئابدۇلبەر، ئۇ ئىمام ئەھمەدنىڭكىنى ئۇنداق سۆزلىمەي مېڭىپتىكەن. ماڭغاندىن كېيىن كۆپىنچە ئۇنىڭ نەقىل قىلغاندىكىن ئىمام ئەھمەدنىڭ قاپ قالدى-دە. لېكىن مانا قاپ قالغان يەرنى تولۇقلاپتۇ. يەنى ئىمام ئەھمەدنىڭ فۇقاھا قاتارىدىن ساناش كېرەك دەپ بايان قىپتۇ. تۆت مەزھەپ قارىغان ۋاقتىدا ئاساسىي فىقھىي بايلىق جەھەتتىن ھەنبىلىي مەزھەپ تۆۋەنرەك. ئەسەرىي مەزھەپ بولغاندىكىن رىۋايەت بىلەن تايىنىدىغان كۆپىنچە ئەھۋالدا. كىتاب تولۇق باسىمۇ، مەسىلەن، باشقا مەزھەپنىڭ لېكىن كىتابتا بۇنىڭ كىتابى ئۇنداق جىق بولمىسىمۇ، ھەنبەلىي مەزھەپنىڭ ئىككى خىل ئالاھىدىلىكى بار. بىرسى، ئۆلىمالىرى باشقا مەزھەپكە قارىغاندا ئازراق. لېكىن يېزىلغان كىتابلار ئىچىدە سۈپەتلىك كىتابلىرى جىق. مەسىلەن، مۇغنى. قايسى مەزھەپتە بار مۇغنى؟ يوق. كىتاب جەھەتتىن يەنە خېلى نېمە، باي. فتحصل في ذلك أربعة أقوال. دېمەك، بۇ يەردە ئومۇم تۆت خىل قاراش بولغان بولدى. قول إنه سنة بإطلاق. مۇتلەق سۈننەت بۇ. تاھارەتنىڭ بىر سۈننىتى دەپتۇ. وقول إنه استحباب للشاك. ئىككىنچى قاراش، گۇمان قىلىپ قالغان كىشى، گۇمان قىلمىسا نېمە قىلمايدۇ. گۇمان قىلىپ قالسا سۈننەت بىلەن مۇستەھەب دەپتۇ. وقول إنه واجب على المنتبه من النوم. ئۇيقۇدىن قوپقان كىشىگە ۋاجىپ دەپ قاراش، بۇ داۋۇد زاھىرىنىڭ. وقول إنه واجب على المنتبه من نوم الليل دون نوم النهار. بۇ ئىمام ئەھمەدنىڭ قارىشى، نېمە؟ بىزنىڭكىنى سۈننە بىئىتلاق دېگىنى شۇغۇ دەيمەن. باشتىلا بىزنىڭكىنى باشتا ئەكېلىۋەتتى. يەنى بىر مەزھەپتە ھۆكمى نېمە ئىدى؟ سۈننەت. شۇ سۈننە ھۇزۇر بايان قىلدىغۇ دەيمەن. والسبب في اختلافهم في ذلك اختلافهم في مفهوم الثابت يەنى سەھىھ ھەدىستىن ئالىدىغان مەفھۇم يەنى. مەفھۇم دېگەن نېمە ئىدى؟ في مقابل المنطوق. دالالەتى مەفھۇم دېگەن نېمە؟ في غير محل النطق. في غير محل النطق. ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان ھەدىستە، قال: إذا استيقظ أحدكم من نومه فليغسل يده قبل أن يدخلها الإناء. فإن أحدكم، فإن مۇشۇ يەردە دەيمىز تەرجىمىسىدە، ئۇيغۇرچە تەرجىمە قىلغاندا نېمە دەيمىز؟ چۈنكى دەيمىز. تەلىل بولغاندىكىن چۈنكى دەيمىز. چۈنكى سىلەر قولۇڭنىڭ نەدە قونغانلىقىنى دېگەن، باتت دېگەن مۇھىم. نەدە تۇرغانلىقىنى دېمەيمىز بۇ يەردە. نەدە قونغانلىقىنى، كېچىدە نەدە يۈرگەنلىكىنى دەيمىز. كېچىنى باغلايمىز. باتت دېگەندىكىن البيتوتة نېمە؟ ھە، كېچىدە نېمە؟ ليلا يەنى. دەلىلى مانا. ئېسىلغان دەلىلى مۇشۇ. يەنى باتت يداه دېگەن كېچىدە نەدە يۈرگەنلىكىنى ئۇقمايسىلەر دېگەندىكىن، كۈندۈزدە بولسا بەلكى ئۇقىسىلەر. چۈنكى كېچە بىلەن كۈندۈزنىڭ ئۇيقۇسى ئوخشىمايدۇ. كېچىدە ئېغىرراق ئۇخلايدۇ، كۈندۈزدە سەگەك ئۇخلايدۇ. تىرىككىدە ئاۋاز چىقسا ئويغىنىدىغان، ھوشيار ئۇخلايدۇ. ئۇنداق بولغاندىكىن قولى بۇ يەر بۇ يەر يۈرسىمۇ تۇيىدۇ ئادەم دەيدۇ. بۇ بىر خىل. فۇقاھالار، نەفسنىڭ كىچىككىنە قارىسا قويۇۋاتقىنى. ياق، ئەھمەدنىڭ قارىشىمۇ ۋاي، ھېلى. بەلكى بۇ ئىشەنچكە. قارشى تۇرساق بەلكىم تەغلىب قىلىپ ئىشلەتكەن بولۇرمۇ؟ ئۇخلاشنىڭ كۆپىنچىسى كېچىدە بولىدۇ. ئەمدى كۈندۈزنىڭكى قەيلۇلە ئەكەلگەن بىلەن مالۇغاتنى ئىككىلىسىنى ئايرىم-ئايرىم ئەكەپ بولغىلى بولمايدۇ. جىق ئىشلىتىپ، ئەرەب تىلىدا تەغلىب قىلىپ، ئازغىنە كۆپنىڭ باراۋىرى بولغان ئىشلىتىپ. دېمەك، ئەمدى بۇنى ئۆلىمانىڭ چۈشەنچىسى ھەر خىل ئوخشىمىغان. وفي بعض رواياته، مۇشۇ ھەدىسنىڭ بەزى رىۋايەتلىرىدە فليغسلها ثلاثا دەپ كەتتى. ئۈچ قېتىم يۇيۇۋەتسۇن دەپ. ھازىر مەفھۇم نەدىن چىقتى ھازىر؟ مەفھۇم تېپىڭلارمۇ ھەدىستىن؟ ئىمام ئەھمەدنىڭ مەسىلىسىغۇ باتتتىن چىقتى. دېگەندىن مەفھۇمىنى ئالساق، مۇخالىپ، ئەگەر سىلەر ئويغانمىساڭلار. نومه دېگەندىن چىقامدىكى؟ نومىدىن مەفھۇم مۇخالىپ ئالساق، ئۇيغۇن بولغان. يا مەفھۇم مۇخالىپ ئالمايمىز بۇ يەردە. مەفھۇم مۇۋاپىق ئېلىشىمىز مۇمكىن. چوقۇم مۇخالىپ دېگەن گەپ يوق مەفھۇمدا. مەفھۇمدىن بولغان مەقسەت مۇخالىپسىغۇ شۇ يەردە. ياق، مەفھۇم دېگەن ھازىر ئىككى خىل. مەفھۇم مۇۋاپىقە، مەفھۇم مۇخالىپە. ماشي. وفي بعض الروايات فليغسلها ثلاثا، فمن لم ير بين الزيادة الواردة في هذا الحديث على ما في آية الوضوء معارضة وبين آية الوضوء حمل لفظ الأمر هاهنا على ظاهره من الوجوب. دېمەك، ئايەتۇل ۋۇزۇدا يۇيىدىغان يەرنى بەلگىلىگەن، شۇنداقمۇ؟ مۇ يەردە ئۇيقۇدىن قوپساڭلار مۇنداق يۇيۇڭلار دېسە، بۇ ئانىڭلار ھېچقانداق بىر خىل قارشىلىق يوق. ئاۋۇ ئادەتتە مۇنداق تاماقچى بولساق يۇيۇش، ئۇيقۇدىن قوپقاندا قولنى بىر چايقىتىپ مۇنداق يۇيىمىز. دېگەن ئىككىسى ئىككى ئەھۋال دېمەكچى. ناۋاندىكىن ئۇيقۇدىن قوپقان چاغدا يۇيۇش ۋاجىپ. ما ئەھۋالدىكى ۋاجىپ. ئاۋۇ ئايەتتە دېگىنى ئۇخلىمىغان چاغدىكى ۋاجىپ دەپ، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا تۇتۇق دەپ داۋۇد زاھىرى ۋاجىپلىققا ئېلىپ باردى دەيدۇ. وجعل ذلك فرضا من فروض الوضوء. دېمەك، بۇ تاھارەتنىڭ بىر پەرزى ئىكەن. قانداق چاغدا؟ ئۇيقۇدىن قوپقان چاغدا. ھە، دېمەك، بۇ خۇددى ئاش ئايەتنىڭ بايانىدەك ئەمدى. ئايەتتە ئۇيقۇدىن قوپقاندا، قوپمىغاندا ئۇنى ئېنىق دېمىدىغۇ. ما ھەدىستە ئۇيقۇدىن قوپقان چاغدا قولىڭىزنى يۇيۇۋېتىڭلار دېدى. ئۇيقۇدىن قوپمىغان چاغدا يۇمىساڭ مەيلى دېگەن. دېمەك، بۇنى ئاندا چۈشىنىپتۇ داۋۇد زاھىرى. بۇمۇ كۈچلۈك قاراش، شۇنداقمۇ؟ ومن فهم من هؤلاء من لفظ البيات نوم الليل أوجب ذلك من نوم الليل فقط. ئىمام ئەھمەد، شۇنداقمۇ؟ بەيات دېگەندىن قوناش مەسىلىسى بولغان ئىكەن، بۇ قونمىغان ئەھۋالدا، يەنى كۈندۈزدە ئۇخلاشتا ئۇنىمى يوق دەپتۇ. كېچىنىڭ ئۇيقۇسىغىلا ۋاجىپ دەپ قاراپتۇ. ومن لم يفهم منه ذلك، ئۇنداق چۈشەنمەي، كېچە كۈندۈزنىڭ ۋاقتىدا. وإنما فهم منه النوم فقط، ئۇخلاشلام دەپ قارىغان بولسا، أوجب ذلك على كل مستيقظ من النوم نهارا أو ليلا. مۇشۇ داۋۇد زاھىرىنىڭغۇ. ومن رأى أن بين هذه الزيادة والآية تعارضا، ئەمدى ئايەت بىلەن ما ھەدىس كەلگەن ئارتۇقلۇقنىڭ ئوتتۇرىسىدا سەل زىتلىق بار دەپ قاراپ قالغانلار. نېمە ئۈچۈن زىتلىق بار؟ إذ كان ظاهر الآية المقصود منه حصر فروض الوضوء. چۈنكى ئايەتتە تاھارەتنىڭ پائالىيىتىنى، پەرز پائالىيىتىنى ھەممىنى ئاشۇ خۇلاسىلەپ قويغان شۇ مەقسەتتە دەيدۇ. كان وجه الجمع بينهما عنده، ئەمدى بۇ تائارۇدلاپ قالدى دەپ، ئەمدى بۇنى قانداق مۇۋاپىقلاشتۇرىمىز دەپ بىر چارە ئىزدەپتۇ بۇ. قانداق قىلدىكەن؟ أن يخرج لفظ الأمر عن ظاهره الذي هو الوجوب إلى الندب. بۇ يەردىكى ما ھەدىستىكى بۇيرۇقنى، فليغسل يديه دېگەن بۇيرۇقنى ۋاجىپلىق، يەنى زاھىرۇل ۋۇجۇب دەيتتۇققۇ بىز ئۇسۇل فىقىدا. بۇنىڭدىن نەدبكە ئاستا قايرىۋېتىدىكەن. دېمەك، ئايەتتىكىسى پەرزلەر، ما ھەدىستىكىسى بۇ مەندۇباتلار دېمەكچى. ومن تأكد عنده هذا الندب لمثابرته عليه الصلاة والسلام على ذلك قال إنه من جنس السنن. ھە، بۇ مەندۇب دائىرىسىگە ئەكىرىپتۇ. مەندۇب دائىرىسى سۈننە، مۇئەككەدە، غەيرىي مۇئەككەدە، مۇستەھەب ھەممىسى ئۆز ئىچىگە ئالىدىغۇ. بۇ مەندۇب دېگەنلەر يەنە ئۆزئارا ئىختىلاپلىشىپ، رەسۇلۇللا داۋاملىق ئۇيقۇدىن قوپقانلا زادى قولىنى چايقىۋېتىپتى، مۇنداق قىلغانتى دەپ قارىغانلار بۇ سۈننە مۇئەككەدە قىلىدۇ. مۇسابىرە، ھە؟ ئەمەلىيەتتە رەسۇلۇللا شۇنداق مۇسابىرە قىلغانما؟ بۇنى بىر ھەدىس كىتابلار، بۇنى تەكشۈرۈپ بېقىش كېرەك. كۆپىنچە مۇسابىرە قىلغان بولۇشى مۇمكىن. دېمەك، ھەنەفىي مەزھەپنىڭكى سۈننە دەپ قارىغان نېمىسى شۇغۇ دېمەك. ومن لم يتأكد عنده هذا الندب، يەنى رەسۇلۇللا بەزى قىلغان، بەزىدە قولىنى يۇمايلا مۇنداق تارتىۋېتىۋەرگەن دەپ قارىغان بولسا، قال إن ذلك من جنس المندوب المستحب. بۇ مۇستەھەب دەرىجىسىدىكى مەندۇب بولىدۇ دەپ قاراپتۇ. يەنى سۈننە مۇئەككەدىن تۆۋەنرەك. ئالغاندا مۇشۇ سۈننە دەپ مۇتلەق كەلسە، سۈننە مۇئەككەدە مەقسەت ئەمدى. كۆپىنچە ئەمدى. وهؤلاء غسل اليد عندهم بهذه الحال إذا تيقنت طهارتها. دېمەك، بۇلارنىڭ قارىشىدا مۇنداق ئەھۋالدا قولنى يۇيۇش پاكىز دەپ قارىغان تەقدىردىمۇ ئەمدى يۇيۇۋېتىش مۇستەھەب بولىدۇ، شۇنداقمۇ؟ يەنى من يقول إن ذلك سنة، من يقول إنه ندب. دېمەك، سۈننە مۇستەھەب دەپ قارىغانلار قولى پاكىز كويزا ساقلاپ ياتقان بولسىمۇ، بۇ قولنى يۇيۇۋېتىش مۇستەھەب، سۈننەت دەپ قارايدىكەن. ومن لم يفهم من هؤلاء من هذا الحديث علة توجب عنده أن يكون من باب الخاص أريد به العام، كان ذلك عنده مندوبا للمستيقظ من النوم. دېمەك، بۇ يەردە الخاص أريد ما، باياتىن قارىدىم دېگەن سۆز شۇغۇ دەيمەن. ھېلىقى لەيلنى دېگەن بىلەن بۇ كۈندۈزنىڭ نېمە تەغلىبەن، مۇنداق دېيىۋەتكەن بولۇشى مۇمكىن. شۇ خاس أريد به العام دېگەن گەپ شۇ. كېچىنىڭكىنى دېدى، لېكىن بۇنىڭدىن قاچاندا ئۇخلاش ھەممىنى مەقسەت قىلىدۇ دېگەن. كان ذلك عنده مندوبا. بۇ من باب الخاص أريد به العام دەپ قارىماپتۇ بۇ. قارىمىسا، كان ذلك عنده مندوبا للمستيقظ من النوم فقط. ئۇنداق چۈشەنمىگەندىكىن، ئۇيقۇدىنلا ئويغانسا مۇستەھەب دەپ قاراپتۇ. ئۇ باب الخاص أريد به العام دائىرىسىدىن بولمىغان ئىكەن. چۈشتە ئۇخلاپ قوپسىمۇ قولىنى چايقىۋېتىش مۇستەھەب دەپ قاراپتۇ. ومن فهم منه علة الشك وجعله من باب الخاص أريد به العام كان ذلك عنده للشاك. بۇنىڭدا ئەمدى شەك قىلىشنىڭ ئىللىتى مۇشۇ ئۇخلاش دەپ قاراپ، شۇنداقمۇ؟ بۇ كېچە دېگەن، ھە؟ قولۇم پاكىزمۇ، پاكىزمۇ دەپ شەك قىلىشتا. شەك قىلىش، ھە. وجعله من باب الخاص أريد به العام. بۇنى ئەمدى كېچە دېدى، لېكىن كۈندۈز بۇنىڭ ئىچىدە بار دەپ قارىغان بولسا، كان ذلك عنده للشاك. دېمەك، بۇ شەك قىلىپ قالغانلىقى ئۈچۈن مۇنداق يۇيۇشقا بۇيرۇغان دەپ ئىللەت چىقىرىپتۇ بۇ. ئۇنداق بولسا، كۈندۈزدە بولسۇن، كېچىدە بولسۇن، ئۇخلاپ قوپقان ئادەم شەك قىلغان تەقدىردە، ئاندىن قولىنى چايقىۋېتىش كېرەك دەپ قاراپتۇ. شەك قىلمىسا چايقىمايدىكەن. لأنه في معنى النائم. شەك قىلىپ قالغۇچىمۇ ئۇخلىغۇچىغا ئوخشاش. والظاهر من هذا الحديث أنه لم يقصد به حكم نېمە؟ يدما؟ بدءما؟ يد دەپتۇ. مېنىڭكىدە يد دەپتۇ، في الوضوء. بدءما؟ ئىككى خىل نۇسخا ئوخشاشماسلىق باركەندە. والظاهر من هذا الحديث أنه لم يقصد به حكم اليد ياكى حكم البدء في الوضوء دېدى ھازىر. ئىككى خىل بولدى. ئىككىلىسى چۈشۈپ قالدى ئەمدى ھازىر. تاھارەتنى باشلاشتىن ئىلگىرى چايقىتىمىزغۇ. قولنى چايقايمىز. ئۇنداق بولغاندىكىن ئىككى خىل ئېھتىماللىق بولدى. والظاهر دېگەندىن نېمە مەقسەت بۇ يەردە؟ راجىھ. تەرجىھ. ماۋۇ ئېنىقراق دېگەندىكى ھازىر ئىمام ئىبن رۇشد تەرجىھ قىلىۋاتىدۇ. بۇ ھەدىستىن نېمە ئېنىقراق كۆرۈنۈپ تۇرىدۇ دېگىنى، يەنى تەرجىھ قىلدى. أنه لم يقصد به حكم اليد في الوضوء. ھازىر بىز قولنى يۇيۇشنىڭ بابىنى يەد دېسەكمۇ بولىدىكەن، ھە؟ ھە. يەد شۇ توغرىراقكەن. باشلاشنىڭ ھۆكمى. ھازىر قولنىڭ مەسىلىسى ئەمەس. ما ئىمام ئىبن رۇشد ھازىر يۇقىرىدا بايان قىلغان تۆت قاراش بارغۇ. ھە. تۆت قاراشنىڭ ھەممىنى بىر تەرەپكە قايرىپ قويۇپ، ھە، ئۆزى بەشىنچى بىر قاراشنى ئوتتۇرىغا قويدى ھازىر. ما ئىمام بولغاندىكىن، ئاشۇ ئىمامنىڭ ھەممىنىڭ قارىشىنى بىر تەرەپ قىلىپ قويۇپ، بەشىنچى قاراشنى ئوتتۇرىغا چىقىرىۋالدى ھازىر. بۇ بەشىنچى قاراش نېمە؟ قولنى يۇيۇۋېتىش، ئۇخلاپ قوپقان چاغدا تاھارەت ئېلىشتىن ئىلگىرى. بۇ تاھارەتنىڭ پائالىيىتىگە مۇناسىۋەتلىك ئىش ئەمەس بۇ. مەقسەت ئاز سۇنى پاكىز ساقلاشقا مۇناسىۋەتلىك گەپ دەيدۇ. وإنما قصد به حكم الماء الذي يتوضأ به. دەسلەپتە ما باب ئەسلى قولنى شۇ قاچىغا سېلىشتىن ئىلگىرىكى يۇيامدۇق، يۇمامدۇق دېگەن ئالاقىدار. بۇ ئەمدى سۇنىڭ پاكىزلىقىغا مۇناسىۋەت، تاھارەت بىلەن مۇناسىۋەتسىز دېمەكچى. ئەمدى ئەلۋەتتە سۇ مەينەت بولسا، تاھارەت بولمايتتى. لېكىن ئەمدى ئۇ قولدىكى ئۇ نەجاسەت بىلەن ئۇ سۇنىڭ ئاز كۆپلۈكىگە چېتىشلىق ئىش بولغاندىكىن، بەلكى سۇ مەينەت بولماسلىقى مۇمكىن. ئەمدى ئىنا دېسە بەلكى چاققانراق كىچىك بولسا مەينەت بولىدۇ. ھەدىستە مۇنداق كەلگەن، قول ئەمدى نەدە يۈرگەن بولسا، شۇنىڭ بىلەن ئاشۇ قول سۇلۇق نېمە قىلدى. ياكى ئەينى بىر نەرسە نېمىسى يوق قولدا. لېكىن شالتاق يوقتى ئەمدى ئۇنىڭدا. بۇ يەنە بىر ئېھتىماللىق. ھازىر بۇ يەردە مۇشۇ تاھارەت ۋە ھاكازا مۇشۇ پائالىيەتتىمۇ ئېھتىياتنىڭ ئورنى بارمىكەن، يوقمىكەن؟ مۇشۇ ھەدىس ھازىر نېمە؟ شۇ ئېھتىيات. بەلكى بۇنىڭ 80% ئادەمنىڭ قولى ياتقان ۋاقتىدىكىدەك پاكىز قوپۇشى مۇمكىن. تاھارىتى بىلەن يېتىپ تۇرۇپلا شۇنداق قوپۇشى مۇمكىن. لېكىن بۇ يەردە ئېھتىماللىق بولغاچقا ئېھتىيات قىلىش. بۇ ئېھتىيات، ئىبادەتتە ئېھتىيات دەيدىغان نېمە يوق، ئۇ بۇ بارغۇ مانا. ئېھتىيات ئاساسى قۇرۇلغان ھۆكۈم بار. كۆپىنچە ھالەتتە، مەسىلەن، قول نېمە قىلسا، نىجاسەت بىر نەرسە چىقمىسا، مەسىلەن، ھەم قولغا ئېنىق ھېلىقى ماددىسى بولمىسا دېمەكچى. بولمىسا. ھە، بۇ مەسىلەن مەندۇبات دېسە، بەلكى بەزى پۇراق، مەسىلەن، قولىدىكى سۇنىڭ تولۇق پاكىزلىقىغا كاپالەتلىك قىلىش ئۈچۈن دېگەن بولۇشى مۇمكىن. ئېنىق نىجاسەت بولمىسىمۇ. پاكىزلىق دىنى بولغاندىكىن. كۆز بىلەن كۆرۈنمەيدىغان نىجاسەتنىڭ ھۆكمىدە. إذا كان الماء مشترطا فيه الطهارة. دېمەك، سۇدا پاكىزلىق شەرت قىلىنىپتىغۇ. ئۇنداق سەن سۇنى بۇلغىۋەتمە دېگەن گەپ ماۋۇ. سۇغا چېتىشلىق، تاھارەت بىلەن مۇناسىۋەتسىز دەيدۇ. وأما من نقل، ما نقل ما؟ ما نقل بولۇش كېرەك. مېنىڭكىدە من نقل ئىكەن. غسله صلى الله عليه وسلم يديه قبل إدخالهما في الإناء في أكثر أحيانه، فيحتمل أن يكون من حكم اليد على أن يكون غسلها في الابتداء من أفعال الوضوء. بۇ يەردە مۇنداق دېمەكچى ئەمدى. رەسۇلۇللا كۆپىنچە ئەھۋالدا، بەزىدە دېدى، مۇسابىرە دېدى، شۇنداقمۇ؟ بەزىدە كۆپىنچە ئەھۋالدا دېدى. مۇسابىرە دېگەندە سۈننەت دېگەن، ماۋۇ مۇساب دېدى. ئەمما كۆپىنچە ئەھۋالدا ياكى ھەممە ئەھۋالدا ئۇيقۇدىن قوپقاندىن كېيىنلا قولىنى چايقاپتىكەن دەيدۇ. شۇنداق نەقىل قىلىنىدىغۇ. بۇنىڭدا بىر ئېھتىماللىق بار دەيدۇ. بەلكى قولنى يۇيۇش، ئاشۇ بىز ھېلىقى تاھارەت ئالغان چاغدا ئۈچ قېتىم يۇيۇتتۇققۇ قولىمىزنى. شۇ يۇيۇش بولۇشى مۇمكىن ئۇ. دەيدۇ. مۇمكىنمۇ، مۇمكىن ئەمەسمۇ؟ مۇمكىن. يەنى قولنى يۇغان دېسە، ئۇيقۇدىن قوپۇپ، تاھارەت ئالغاندىن قولنى يۇغان دەپ كەلگەن بولسا، بۇ ئاشۇ تاھارەت ئالىدىغان، تاھارەت ئالىدىغان چاغدىكى قول يۇيۇش شۇ، شۇ ئۈچ قېتىم يۇيۇش شۇ دەپ، بۇنداق ئېھتىماللىق بار دەيدۇ. بۇنداق دېسەكمۇ بىر خىل ئېھتىماللىق. قاچىدىكى سۇنى نېمە قىلىش؟ ئانىڭدىن سىرت ئايرىم يۇغان ئەمەس، شۇ يۇيۇشنىڭ ئىچىدىكى بىرسى بولۇشى مۇمكىن. بەلكى بىرىنى مانىڭ يۇيۇشى، ئىككىسى تاھارەتنىڭ يۇيۇشى بولۇشى مۇمكىن. چۈنكى تاھارەت ئىككى قېتىم يۇيۇشمۇ بار، بىر قېتىم يۇيۇشمۇ بار، ئۈچ قېتىم يۇيۇشمۇ بار. بۇ ئېھتىماللىق بار دەيدۇ. ھازىر ما جۇمھۇرنىڭ ما نېمىنىڭ دەلىلىنى ھازىر تېپىۋاتىدۇ ھازىر. شۇنداقمۇ؟ ئېھتىماللىق بار سىزنىڭ نېمىڭىزدە. ويحتمل أن يكون من حكم الماء. ھە، مېنىڭ قارىشىمنىڭ ئېھتىمالىمۇ بار. شۇنداق بىز تەڭلەشتۇق. ھە. يعني أن لا ينجس أو يقع فيه شك إن قلنا إن الشك مؤثر. دېمەك، شەك بولۇپ قالسا، بۇ نېمىدە، سۇدا تەسىر ئېتىدۇ دەپ قالساق، سۇنى مەينەت قىلىۋەتمەسلىك مەسىلىسى ماۋۇ. دېمەك، ئىككى خىل ئېھتىمال بولغاندىكىن، مەن مانا ئىككىنچى ئېھتىمالنى ئالىمەن دېمەكچى، ئۆزىنىڭ كۆز قارىشىنى. لېكىن بۇ كۆز قاراش تەرجىھى توغرىمۇ؟ يەنى ئىبن رۇشد ئىلگىرى بۇ مەسىلىدە ئاشۇلا تۆت خىل قاراشنى ئوتتۇرىغا قويغان، شۇنىڭ بەشىنچى قاراش يوقتىغۇ. بۇ بىر خىل ئەمدى تۆت خىل قاراشقا ئىجما قىلغاندەك بىر گەپ ئەمدى. بەشىنچى قاراشنى ئەكېلىش خۇددى ئەمدى ئىجماغا قارشى قىلغاندەك بىر گەپ. دېمەك، بۇ يەردە يۇيۇش ھازىر سۈننەت. سۈننە، مەندۇبە، مۇستەھەببە دېگەن دائىرە شۇ. ھەنىپىي مەزھەپنىڭ ئەنە شۇ جانلىق چىقىدىكەن. المسألة الثالثة من الأركان. اختلفوا في المضمضة والاستنشاق في الوضوء على ثلاثة أقوال. ھازىر بىز شۇ ئىختىلاپ بايانىنى قىلىپ ھە، 12 مەسىلە بار دېدىغۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەمدى ئېغىز بۇرۇننى چايقاشنىڭكى ھۆكمىدە ئىختىلاپلىشىپ قاپتۇ. قول إنهما سنتان في الوضوء. تاھارەت ئالغان چاغدا بۇ ئىككىسى سۈننەت دەپ قاراپتۇ. وهو قول مالك والشافعي وأبي حنيفة. وقول إنهما فرض فيه. تاھارەت ئالغان چاغدا ئاغزى بۇرنىنى چايقاش پەرز دەپتۇ. ابن أبي ليلى وجماعة من أصحاب داود. ئۈچىنچى قاراش، إن الاستنشاق فرض والمضمضة سنة. بۇرنىنى چايقاش پەرز، ئاغزىنى چايقاش سۈننەت. وبه قال أبو ثور وأبو عبيدة وجماعة من أهل الظاهر. ئەھلى زاھىرنىڭ ئىككى تەرەپ بولۇپ قالدى. وسبب اختلافهم في كونها فرضا أو سنة اختلافهم في السنن الواردة في ذلك. بۇ يەردىكى ئىختىلاپنىڭ سەۋەبى نېمە؟ مۇشۇ ھەقتە كەلگەن ھەدىسلەردە ئۆلىمالار ئىختىلاپلىشىپ قالغان. شۇڭا ما كۆز قاراش ئوخشاشماسلىق چىققان ئىدى. هل هي زيادة تقتضي معارضة آية الوضوء أو لا تقتضي ذلك؟ بۇ ئايەتۇل ۋۇدۇدا مەزمەزە ۋەل ئىستىنشاقنى ئېغىزغا ئالمىدىغۇ؟ تىلغا ئالمىدى. ئاندىن كېيىن ما ھەدىستە كەلگەن ئاغزى بۇرنىنى چايقاش، بۇ ئايەتكە زىت كېلىدىغان ھالەتتە ئارتۇقلۇق ھېسابلىنامدۇ، ھېسابلانمامدۇ؟ ياكى ئۇنىڭ بايانىمۇ؟ تەپسىلىي بايان. فمن رأى أن هذه الزيادة إن حملت على الوجوب اقتضت معارضة الآية. دېمەك، بۇ، مۇشۇمۇ ۋاجىپ دەپ قارىغان تەقدىردە، ئۇ ئايەتكە زىت كېلىدۇ. چۈنكى ئايەتتە ۋاجىپ ئالمىنى ھەسر قىلغانتى دەيدۇ. إذ المقصود من الآية تأصيل هذا الحكم وتبيينه. چۈنكى ما ئايەتتە تاھارەتنىڭ ئەھكاملىرىنى، ئاساسلىق ئەھكاملىرىنى بايان قىلىشتى دەيدۇ. أخرجها من باب الوجوب إلى باب الندب. دېمەك، بۇ زىت كەپ قالدى. ئاڭدا ۋاجىپنى بايان قىلغان، بۇمۇ بىر خىل ۋاجىپ كەپ قالدى، زىت بولاپ قالدى دېسە، قانداق قىلىدىكەن بۇنى چارە؟ ما ھەدىستە كەلگىنىنى سۈننەتلىككە ئاپىرىدىكەن. ئايەتتىكىنى ۋاجىپ بولغاندىكىن. بۇ جۇمھۇرنىڭ قارىشى، نېمە؟ ومن لم ير أنها تقتضي معارضة حملها على الظاهر من الوجوب. مۇئارىزە يوق دەپ قارىغانلارچۇ؟ بۇمۇ ۋاجىپ، ئۇمۇ ۋاجىپ. ئىككىسى ھېچقانداق قارشىلىق يوق دەپ قاراپتۇ. ومن استوت عنده هذه الأقوال والأفعال في حملها على الوجوب لم يفرق بين المضمضة والاستنشاق. ئەمدى مەزمەزە بىلەن ئىستىنشاقنىڭ ئوتتۇرىدا ۋاجىپلىق، ۋاجىپلىق ئەمەسلىكتە پەرق يوق دەپ قارىغانلارچۇ؟ ئاي، جۇمھۇرلار. ئىككىسىنى بىر قاتار سانىدىغۇ. ئىككىلىسى ئوخشاش دەپ قاراپتۇ. ومن كان عنده القول محمولا على الوجوب والفعل محمولا على الندب فرق بين المضمضة والاستنشاق. ئەمدى رەسۇلۇللانىڭ سۆزى ۋاجىپلىقنى بىلدۈرۈپتۇ. ما پېئىل بولسا، بىز پېئىلدە نېمە دېگەنتۇق؟ پېئىل دېگەن ئەمدى سەل قولغا نىسبەتەن ئاجىزراق. ھە؟ چۈنكى بۇنىڭدا نەچچە خىل ئېھتىماللىقلار بار دەپ، بۇنى ئەقەل ئېھتىمالاتى يدل على الجواز. بولمىسا ئەمدى إن أريد به القربى فقربى دېدۇق. ئۇنىڭدىن پېئىل بۇ يەردە مەندۇبلۇقنى بىلدۈرىدۇ، مۇستەھەبلىكنى بىلدۈرىدۇ دەپ قارىسا، سۆز ۋاجىپلىقنى بىلدۈرىدۇ دەپ قارىغانلار، فرق بين المضمضة والاستنشاق. چۈنكى مەزمەزە ۋەل ئىستىنشاق ھەققىدە بىرىدە سۆز كەلگەن، بىرىدە ئىش ھەرىكەت كەلگەن. وذلك أن المضمضة نقلت من فعله عليه الصلاة والسلام. مانا، رەسۇلۇللانىڭ ئىش ھەرىكىتى نەقىل قىلىنغان بۇ مەسىلىدە. مەزمەزە. ولم تنقل من أمره. سۆزى، بۇيرۇقى نەقىل قىلىنمىغان. وأما الاستنشاق فمن أمره عليه الصلاة والسلام وفعله. ئەمما ئىستىنشاق بولسا ھەم پېئىل، ئۇنىڭ ئۈستىگە ھەم سۆز ئارقىلىق، بۇيرۇق ئارقىلىق. وهو قوله عليه الصلاة والسلام: إذا توضأ أحدكم فليجعل في أنفه ماء ثم ليستنثر. بۇرنىغا سۇ ئېلىپ، بۇرنىنى قاقسۇن دەپ تۇرسۇن، ئەمما چايقىسۇن ياكى. ومن استجمر فليوتر. ئىستىنجادا چالما ئىشلەتكەن ئادەم دەيدۇ. تاق چالما ئىشلەتسۇن. استجمر مۇشۇ يەردە ئىستىنجادا چالما ئىشلىتىش. خرجه مالك في موطئه والبخاري في صحيحه من حديث أبي هريرة. بۇخارىنىڭ ئالدىدا مۇۋەتتانى دەپ قويدى نېمە ئۈچۈن؟ ھە، زاماندا بۇرۇن بولغان، يەنى مۇقەددەم، مۇتەقەددىم فى زامان. مۇئەللىپ مالىكى. ھە، مۇئەللىپ مالىكى ئۆزىنىڭ ئىمامى. ئۇنىڭ ئۈستىگە ئەمدى مەغرىبلىك ئۆلىمالار مۇۋەتتانى بۇخارىيدىن بەكرەك سەھىھ دەپ قارىشى مۇمكىن. ئەمما سەھىھ مۇسلىمنى بەكرەك نېمە قارايدىغانلار مەغرىبتە. بەلكى مالىكىي مەزھەپ بولغاندىكىن بەلكى سەھىھتىمۇ ئالدىن ئورۇن تۇرىدۇ دەپ قارىشى مۇمكىن. قانداقلا بولمىسۇن، مۇتەقەددىم فى زامان. نېماندىكىن بىز ئادەتتە ھەدىس تەخرىج قىلغاندىمۇ بەزىدە شۇنداق قىلىپتۇق. باشتا بۇخارىي، مۇسلىم ئۇنداق ئەكەلمەي، باشتا ئىمام مالىك، ئۇندىن كېيىن ئىمام ئەھمەد، ئۇندىن كېيىن بۇخارىي، مۇسلىم، مالىك. زامان تەرتىپى بويىچە. بۇمۇ شۇنداق بولۇشى مۇمكىن. مانا پەرز دېگەنلەر شۇ، مانا، مەسىلەن، غۇسۇلدا پەرز دەپ. ھە، غۇسۇلنىڭ ئىشى باشقا ھازىر. غۇسۇلنىڭ ئىشى. غۇسۇلدا پەرز دەپ، تاھارەتتە پەرز دەپ، تاھارەتنى قىياس قىلىپ. يا، قىياس قىلىدۇ. لېكىن قىياس قىلساڭ باشقا غۇسۇلدا كەلگەن ھەدىس بارغۇ. ئۇنىڭ بىلەن تاقىشىپ قېلىشى مۇمكىن. شۇڭا ھەنەپىي مەزھەپتە غۇسۇلدا ۋاجىپ دەيدىغۇ. تاھارەتتە سۈننەت دېگەن بىلەن غۇسۇل ۋاجىپ دەيدۇ. زاھىرىيلىك قىياس قىلمايدۇ جۇمۇ. ھە، زاھىرىيلىك قىياس قىلمايدۇ. بەلكى مەجبۇرلاپ قالسا، چاندۇرماي قىلىشى مۇمكىن. قىياس دەپ بۇنى ئاتاپ نېمە قىلماي، ئەستا، بۇنى ماڭا ئوخشاش دەپ. يەنى ئىستىقرا ئەھكام شەرىئە دەپ بۇنداق. ۋاللاھۇ ئەلەم. مۇشۇ شىركىتى بار. هذا دليل الخاص أريد به العام دېگەن تەرىقىدە مەسىلەن. بۇنىڭدا تەرجىھ قىلدىمۇ، قىلمىدىمۇ؟ تەرجىھ قىلمىدى. جۇمھۇرنىڭ قارىشى، بىزنىڭ مەزھەپنىڭ قارىشىمۇ جۇمھۇرنىڭ ئىچىدە بولغاندىكىن جۇمھۇرنى تەرجىھ قىلمايلى ھازىر. المسألة الرابعة من تحديد المحال. يۇيىدىغان ئورۇنلار دەيلى-دە. قايسى قايسى ئورۇنلارنى يۇيىدۇ، بۇنى بېكىتىش. اتفق العلماء على أن غسل الوجه بالجملة من فرائض الوضوء. ئومۇمەن، يۈزنى يۇيۇش دەپ ئالىملارنىڭ ئوتتۇرىدا ئىختىلاپ يوقكەن. يەنى يۈزنى يۇيۇش تاھارەتنىڭ بىر پەرزى دەپ. فاغسلوا وجوهكم دېدى. واختلفوا منه في ثلاثة مواضع. يەنى بۇ يۈز دېگەن بۇ دائىرە نەدىن نەگىچە، بۇنىڭ چەك چېگرىسى نە دېگەندە ئىختىلاپلىشىدۇ. في غسل البياض الذي بين العذار والأذن. دېمەك، بۇ يەردە ئۈچ مەسىلىدە ئىختىلاپلىشىپ قالدى. بىرىنچىسى، ئەزار دېگەن ساقال بىلەن چاچ تۇتاشقان يەر. البياض الذي بين العذار والأذن. دېمەك، چاچ بار يەرنى ئەزار دېسەك، شۇ يەر بىلەن قۇلاقنىڭ ئوتتۇرىدىكى بىرەر سانتا شۇ ئاق يەرنى بۇنى يۇيۇش كېرەكمۇ؟ يەنى بۇ يۈزنىڭ ئىچىگە كىرەمدۇ، كىرمەمدۇ؟ وفي غسل ما انسدل من اللحية. ساڭگىلاپ تۇرغان، ئۆسكەن ساقالنى يۇيۇش كېرەكمۇ؟ كېرەك ئەمەس. يۈزنى يۇسا، مانا ئېڭەكنى، مەسىلەن، يۇيۇش كېرەك دېدۇق. لېكىن مۇنداق ساڭگىلاپ تۇرغان ساقالنى، ئاشۇنى يۇيۇش كېرەكمۇ، يۇيۇش كېرەك ئەمەسمۇ؟ چۈنكى ئۇ يۈزدىن سىرت باشقا بىر نەرسە بار ئۇندا. وفي تخليل اللحية، ساقالنى بارماق بىلەن ئارىلاش. فالمشهور من مذهب مالك، مەشھۇر مىن مەزھەب مالىك دېيىشتىن نېمىنى بىلدۇق؟ يەنە بىر قەۋل بار. يەنى باشقا مەشھۇر ئەمەس، بىر قاراش يا بىر نەچچە قاراش باركەن. أنه ليس البياض الذي بين العذار والأذن من الوجه. ھېلى قۇلاقنىڭ تۈۋىدىكى ئۇ چاچ ئۈنمىگەن يەر يۈز دائىرىسىگە كىرمەيدۇ دەپ قارايدۇ. وقد قيل في المذهب بالفرق بين الأمرد والملتحي. في المذهب دېگەنچۇ؟ مالىكىي مەزھەپتە ئېتىبارغا ئېلىنىدىغان، ھېساب قىلىدىغان قاراش دېگەن گەپ. في المذهب، يعني المذهب المالكي. بالفرق بين الأمرد والملتحي. ئەمرەد دېگىنىمىز كىم؟ ساقال چىقمىغان، تېخى نېمە، سويما. شۇنداقمۇ؟ يا ئەمرەدنىڭ باشقا بىر نېمىسى بارمۇ؟ ئەندى دەپ تۇرۇڭلار ئەمدى. ساقال چىقمىغان بالا. ھە، لېكىن ئۇ چوڭ ئادەمنى ئەمرەد دېمەيدۇ ئۇنى. كەۋسەي دەيدۇ. والملتحي. ساقال چىققان ياكى ساقال چىقمىغان كىشىنىڭ ئىككىيلەننىڭ ئوتتۇرىدا پەرق بار دەپتۇ. فيكون في المذهب في ذلك ثلاثة أقوال. دېمەك، يەنى، مالىكىي مەزھەپنىڭ ئۆزىدە ئۈچ خىل قاراش بولغان بولىدۇ. وقال أبو حنيفة والشافعي هو من الوجه. بۇ يۈز دائىرىسىگە كىرىدۇ دەپ قاراپتۇ. ئەمدى ۋەجھ دېگەن نېمە؟ ما واجه ئەمەسمۇ؟ شۇڭا بىز يۈزگە مۇنداق بىر-بىرى بىلەن يۈزتۇرانە قاراشقان چاغدا، ئەمدى بۇ قۇلاقنىڭ تۈۋىدىكى بۇ يەر ئۇدۇل قارامدۇ، قارىمامدۇ؟ سەل يانتۇراق قارايدۇ ئەمدى بۇ. شۇڭا يۈزنىڭ دائىرىسىگە كىرىش. ھەنەپىي مەزھەپتە ما قۇلاقنىڭ يۇمشاق يېرىدىن، يەنى بۇ قۇلاقنىڭ يۇمشاق يېرىگە دەيتتۇققۇ. ئاشۇ دائىرىنى ئىچىگە ئەپ كېتىدۇ. شحمتي الأذن عرضا دەپ. قانداقلا بولمىسا، ھەنەپىي مەزھەپنىڭ كۆڭۈل خاتىرجەم بولۇشقا يېقىنراق، شۇنداقمۇ؟ مانا يۇيۇۋەتسەك، ئىچىگە كىرىدىغان بولسا، چاتاق چىقمىدى دېگەن گەپ. ئەمما يۇمىساقچۇ؟ ئاي، دائىرىسىگە كىرىدىغان بولۇپ قالسا، تاھارىتىمىز سەلب بولۇپ قالدى. ئۇنداق بولسا بىز ئۆزىمىزنىڭ مەزھىپىنى تەرجىھ قىلىمىز. وأما ما انسدل من اللحية، ساڭگىلىغان ساقال توغرۇلۇق، فذهب مالك إلى وجوب إمرار الماء عليه. سۇنى مۇنداق ئۈستىدىن ئېقىتىۋېتىش دەيدۇ. كېرەك، ۋاجىپ دەپ قاراپتۇ. ولم يوجبه أبو حنيفة ولا الشافعي في أحد قوليه. ئىمام ئەبۇ ھەنىفە ۋاجىپ دەپ قارىماپتۇ. شافىئىمۇ، ئىمام شافىئىنىڭمۇ قەدىم ۋەل ھەدىس دېگەندەك قاراشلىرى بولغانىكەن، بىرىدە ۋاجىپ ئەمەس دەپ قارىغان. يەنى بىرىدە بەلكى ۋاجىپ دەپ قارىغاندۇ، شۇنداقمۇ؟ وسبب اختلافهم في هاتين المسألتين هو خفاء تناول اسم الوجه لهذين الموضعين. دېمەك، ئاشۇ قۇلاقنىڭ تۈۋىدىكى ئاق يەر بىلەن ساڭگىلىغان ساقال ئىككىسىگە يۈز دېيىلەمدۇ، دېيىلمەمدۇ؟ دېگەن ئىككى خىل ھازىر مەسىلە بولۇپ قالدى. ئەمدى بۇ ئېھتىماللىققا ئەمدى ساقال يۈزدىن ئۆسۈپ چىققان بىر نەرسە بولغاندىكىن، يۈز ئەمەس. ما ئاق يەرمۇ ئېھتىماللىق. بولغاندىكىن، ئۇنىڭ ئىختىلاپلىشىشى تەبىئىي ئەھۋالكەن. يعني هل يتناولهما أو لا يتناولهما اسم الوجه، ھە؟ وأما تخليل اللحية فمذهب مالك أنه ليس واجبا. ئەمدى ساقالنى بارماق بىلەن ئارىلاش ئىمام مالىكنىڭ نەزىرىدە ۋاجىپ ئەمەس. وبه قال أبو حنيفة والشافعي في الوضوء. ئەبۇ ھەنىفە بىلەن شافىئىمۇ تاھارەتتە، نامازغا ئالغان تاھارەتتە تەخلىل لەھيە ۋاجىپ ئەمەس دەپ قاراپتۇ. بەلكى غۇسۇلدا ۋاجىپ دېيىشى مۇمكىن، شۇنداقمۇ؟ وأوجبه ابن عبد الحكم من أصحاب مالك. ئىمام مالىكنىڭ شاگىرتلىرىدىن ئىبن ئابدۇل ھەكەم ۋاجىپ دەپ قاراپتۇ. مۇھەممەد ئىبن ئابدۇل ھەكەمغۇ بۇ، ھە؟ بۇ ئاشۇ ئىمام تاھاۋىنىڭ تاغىسىما؟ شۇ، ھە؟ ئەمەسمۇ؟ ما مىسىردا ياشىغان. ولد سنة 500، مات سنة 400. ھە، شۇ. وسبب اختلافهم في ذلك اختلافهم في صحة الآثار التي ورد فيها الأمر بتخليل اللحية. مۇشۇ ھەقتە كەلگەن ھەدىسلەردە ئىختىلاپ بولۇپ قالدى دەيدۇ. سەۋەبى، ئىختىلاپنىڭ سەۋەبى، ئاشۇ ھەدىسلەردە ئىختىلاپ بولغاچقا، والأكثر على أنها غير صحيحة. كۆپچىلىك ئالىملار ساقالنى بارماق بىلەن ئارىلاشتا تاھارەت ئالغان چاغدا بۇ ھەقتە كەلگەن ھەدىسلەر سەھىھ ئەمەس دەپ قاراپتۇ. مع أن الآثار الصحاح التي ورد فيها صفة وضوئه عليه الصلاة والسلام ليس في شيء منها التخليل. ئاندىن رەسۇلۇللانىڭ ئىش ھەرىكىتىنى بايان قىلىپ بەرگەن ھەدىسلىرىدىمۇ تەخلىل لەھيە دەپ مۇنداق كەلگەن ھەدىس يوق دەپ. شۇنداقمىكەن، ئەمەسمىكەن، ساڭا شەكىلدە بىر نەرسە دەپتىما؟ رأيت رسول الله صلى الله عليه وسلم إذا توضأ خلل لحيته وحسان بن ثابت ضعفه. ضعيف. ساقال ئىستىغبار قىلىشنى ۋاجىپ، تاھارەتنى ساقلاش، تاھارەتنى بەش دېگەندەك دەيسەن. سەل چوڭراق. بۇ ئادەم تاھارەتنى قىلىش بەش دېگەن گېپىنى ئاڭلايدۇ. يا، يەنى بىر مەزھەپتە ۋاجىپ بولمىسا. ئاشۇنداق كۆز قارىشى بار. يا، ئۇ ئاندا خەقنىڭ ھېلىقى تاجاۋۇزەن ئۇنداق دەپ قويغان بولسا ئوخشىمايدۇ. ساقال ئالمىساڭ بولمايدۇ. ئۇلار سۈننەت بىلەن پەرزنى نېمە قىلىپ يۈرمەي، قىلىش كېرەك بولغان، قىلىدىغان ئىشلار دەپ مۇنداق ئومۇمەن بىر تاياقتا ئېلىۋەتكەن بولۇشى مۇمكىن. يەنى قۇرۇق ساقال ئادەم ئۆتمەيدۇ. شۇڭا ساقال، يۈزنى دېگەن پەرزنى شۇنداق قىلىش ئۈچۈن. يا، ئۇ يۈزنىڭكى ساقالنىڭ تېگىدىكى ئۇ تېرىگە تولۇق سۇ تەگكۈزۈش ئۇمۇ كېرەك ئەمەس-دە. ھازىر يۈرگەن گەپ ئۇنىڭ تەگسە تەگدى، تەگمىسە تەگمىدى. سۇ ئۆتتىمۇ ئۆتمىدىمۇ ئۇنداق نېمە قىلىش تەس ئەمدى. ئېڭىكىنى چىلىسا سۇ ئۆتۈشى مۇمكىن. لېكىن يۇسا بەلكى بەزى يەرگە ئۆتمەيدۇ. ئۇنداق قىلغاندا ئۆتمەيدۇ. شۇڭا شەرىئەتنى ئۇنداق تەسلەشتۈرۈۋەتمەيدۇ، ھەممە يەرگە تەگمىسە بولمايدۇ. ساقلىۋالدىم، قىلمىسا، تەرەت ئەمەس دېگۈدەك. ھە، ئۇ ھەرەج بولۇپ قالدى-دە، ئۇ تەگكە، شۇ تەگمەي قالسا. بىر ھەدىس باركەن، ئۇنىڭدىن باشقا ھەدىسنىڭ ھەممىسى زەئىپ. بىر ھەدىس سەھىھمىكەن؟ بىر ھەدىس تىرمىزىدە كەلگەنكەن. ھەسەن بولسۇن. ھەسەن. ئەگەر ھەسەن بولۇپ قالسىمۇ، ئۇندا ئەمەل قىلىنىدۇ-دە. حاكم، هذا إسناد صحيح قد احتج بجميع رواته غير عامر بن شقيق. ھە، دېمەك، ئەمما شۇ مۇستەھەب سۈننەتلىك شۇ نېمە قىلسا بولدى ئەمدى. ھەنبەلىي مەزھەپتە بۇنى ۋاجىپ. ھەنبەلىي مەزھەپنىڭكىنى ۋاقىتىم ئەكەلمىدى. بەلكى بۇلار ۋاجىپ دەپ قارىماي، سۈننەت دەپ قارىشى مۇمكىن. ھەنبەلىي مەزھەپتە ئاجىز ھەدىسلەرنىمۇ خېلى ئالىدۇ ئەمدى. مەشھۇر مىن مەزھەب مالىك دەپ، مالىكىي مەزھەپ مەشھۇر كۆز قاراش دەپ بار، بۇنىڭدىن كېيىن يەنە بىر كۆز قاراشنى ئەكەلگەن. ئەكەلگەندۇ؟ قانا، قايسى مەسىلىدە؟ ئابدۇستا، مەشھۇر مىن مەزھەب مالىك، أنه ليس البياض الذي بين الحدقة والأذن من الوجه. وقد قيل في المذهب، يەنى ما مەزھەپ ئەمدى ئومۇمىي جۇمھۇر مەزھەپ دېمەكچىكەن. ياق، قيل في المذهب، مەزھەب مالىكى شۇ. بۇ ئىككىنچى قاراش مانا. فالمشهور من مذهب مالك أنه ليس البياض الذي بين الحدقة والأذن من الوجه دېدى. بۇ مالىكى مەزھەپنىڭ مەشھۇر قارىشى. وقد قيل في المذهب مالىكى مەزھەپ. بالفرق بين، دېمەك، نېمە، مالىكى مەزھەپتە ئاساس قىلىدىغان قاراش ماۋۇ دېيىلىپتۇ. مانا ئىككىنچى ئاجىز قاراش شۇ. دېمەك، ھەممە قاراشنى بايان قىلدى. ۋە كەينىدىكى فيكون في المذهب، يەنى ما مەزھەپ بىلەن بېشىدىكى مەزھەپ ئوخشىمايدىكەن. ھە، فيكون في المذهب في ذلك ثلاثة أقوال. ماۋۇ تۆت مەزھەپ. ياق، ثلاثة أقوال دېگەن ئىككى قاراشنى بايان قىلدىغۇ. ثلاثة أقوال دېگىنى ئادەم مەشھۇر دېسە، غەيرىي مەشھۇردىن بىرسى بار، ئۇ ئەمەس دەيدۇ دەپ ئانىڭ ئەكسىنى دېيىشى مۇمكىن. ئەنە ما ئۈچىنچى قاراش. بۇ ئالىملار ئادەتتە ھېلىقى قۇملاپلا، ئاندىن مانا ئۇقۇۋالىسىز دەپلا مۇنداق يىغىنچاقلىۋېتىدۇ ئەمەسمۇ؟ ئۈچ مەزھەپنىڭ ئىككىنى تىلغا ئېلىش بىلەن ئۈچنى دېيىۋەتكەن بولىدۇ ھازىر. ئەمدى ما ئىمام ئىبن رۇشد سەھىھ ھەدىس يوق دەپ ھۆكۈم قىلدى. ئەمەلىيەتتە شۇنداق بولۇشى مۇمكىن. بۇ سەھىھ ھەدىس يوق دەپ ئۇنداقلا ھېلىقى ئىزدەنمەي، تولۇق ئىستىقسا قىلماي، ئۇنداق دېيىۋېتەلمەيدۇ ئەمدى. شۇڭا بولسا، نېمىنى كۆرۈپ بېقىڭلار باشقا كىتابلارنى، سەھىھ ھەدىس ئەكەلدىمۇ، ئەكەلمىدىمۇ؟ بۇلارمۇ ۋاجىپ دېگەنلەر. مۇھەققىقلار، هذا كلام فيه نظر، فقد ورد التخليل في أحاديث كثيرة. ھە، مانا. ھەدىس كەسىرە، فبعضها صحيح دېدىما؟ ئاخىرىدا سۇيۇتى، الأزهار المتناثرة في الأحاديث المتواترة دېگەن. قايسى ھەدىسنى؟ كان يخلل لحيته. سەھىھمىكەن شۇ؟ شۇنى تىرمىزىنىڭ ھاكىم ئىسنادى. ھەسەن، ھەسەن دەرىجىلىك ھەدىس. ھەسەن ھەدىس ئەمەل قىلىنىدۇ. تامام. سەھىھ ھەدىس بىلەن ھەسەن ھەدىس يۇجىبۇ ئەمەل بىھى. تامام. ئۇنداق بولغاندىكىن بولدى شۇ كۇپايە. سەھىھ بولمىسا ھەسەن بولسا مەيلى. المسألة الخامسة من التحديد. يۇيىدىغان ئەزانى بەلگىلەشكە چېتىشلىق بەشىنچى مەسىلە. اتفق العلماء على أن غسل اليدين والذراعين من فروض الوضوء لقوله تعالى. قول بىلەن بىلەكنى يۇيۇش تاھارەتنىڭ پەرزلىرىدىن دەپ بۇنىڭدا ئىختىلاپ يوقكەن. وأيديكم إلى المرافق دېگەن، جەينەككىچە دېدى. واختلفوا في إدخال المرافق فيها. جەينەكنىڭ ئۆزى ئىچىگە كىرەمدۇ، يۇيىدىغان يەرگە كىرمەمدۇ؟ كۆپچىلىك ئالىملار، مالىك ۋە شافىئى ۋە ئەبۇ ھەنىفە، إلى وجوب إدخالها. دېمەك، جەينەكمۇ شۇنىڭ ئىچىگە كىرىدۇ دەپ. وذهب بعض أهل الظاهر وبعض متأخري أصحاب مالك والطبري إلى أنه لا يجب إدخالها في الغسل. ئىككىنچى قاراشتا ئەھلى زاھىردىن بىر قىسمى، ئىمام مالىكنىڭ كېيىنكى نەۋرە شاگىرتلىرىدىندۇق، كېيىنكى ئالىملار، جەرىر تابەرى. تابەرىمۇ شاپىئىي مەزھەپ دائىرىسىدە، لېكىن ئايرىمراق قاراشلىرى بار، ئۆز ئالدىغا مۇجتەھىد دەپ ئۆزىنىڭ ئايرىم مەزھىپى بار. إلى أنه لا يجب إدخالها في الغسل دەپتۇ. جەينەك يۇمىسىمۇ بولىدۇ دەپ. والسبب في اختلافهم في ذلك الاشتراك الذي في حرف إلى. إلى دېگەن جەينەككىچە دېدى، شۇنداقمۇ؟ مۇشۇ إلى دېگەندە ئىشتىراك بار دەيدۇ. ئىككى خىل مەنىنى بىلدۈرىدۇ دېمەكچى. وفي اسم اليد في كلام العرب. ئاندىن يەد دېگەن نېمىدىمۇ ئىشتىراك بار. وذلك أن حرف إلى مرة يدل في كلام العرب على الغاية. پالان يەرگىچە، جەينەككىچە دېگەندە غايىسىنى بىلدۈرسىمۇ، ومرة يكون بمعنى مع. بەزىدە جەينەك بىلەن بىللە دېگەننى بىلدۈرىدۇ دەيدۇ. بىللە دېگەن مەنە. واليد أيضا في كلام العرب تطلق على ثلاثة معان. قول دېگەن سۆزمۇ ئەرەب تىلىدا ئۈچ مەنىگە ئىشلىتىلىدۇ. على الكف فقط، يەنى ئالىقان، ھە؟ ئالىقانغىلا قول دەپ ئىشلىتىلىدۇ. وعلى الكف والذراع، يەنە ئالىقان ۋە بىلەككىمۇ ئىشلىتىلىدۇ. وعلى الكف والذراع والعضد. ئالىقان، بىلەك، يەنە دەيمىز. ياردەمچى قول دەمدۇ؟ ئۇيغۇرچە ئىسمىنى قوللانمايدۇ. قولتۇققىچە دەيلى ئەمدى. يەنى مۈرىگىچە. ئاشۇنىڭ ھەممىسى بارماقنىڭ ئۇچىدىن تارتىپ قولتۇققا قەدەر، يەنى مۈرىگە قەدەر ئاشۇ ھەممىسى بىلەكنىڭ داۋامى. ھەممىسى قول دەپ ئاتىلىدۇ. مەسىلەن، قولى كېسىلىپ كەتكەن دېگەندەك، مۇنداق قولى كېسىلىپ كېتىپتۇ، ئۈزۈلۈپ كېتىپتۇ دېسە، بەلكىم قولتۇقتىن ئۈزۈلگەن بولۇشى مۇمكىن، جەينەكتىن ياكى ئالىقاندىن ئۈزۈلۈپ كېتىشى مۇمكىن، ئېھتىماللىقى بار دېمەك. ئۇيغۇرچىدا شۇنداقراق بارغۇ ئەمدى. فمن جعل إلى بمعنى مع، إلى دېگەننىڭ مەنىسى بىللە دەپ، مع دېگەن بولىدۇ دەپ قارىغانلار، أو فهم من اليد مجموع ثلاثة، يەد دېگەندىن ئاشۇ ئالىقاندىن قول قەدەر ھەممىسى يەد دەپ ئاتىلىدۇ، شۇنىڭغا ئىشلىتىلىدۇ دەپ چۈشەنگەن بولسا، أوجب دخولها في الغسل. جەينەكنىمۇ يۇيۇش كېرەك، يۇيۇش ۋاجىپ دەپ قاراپتۇ. يەنى جەينەك بىلەن يۇيۇڭ دېگەن بولىدۇ. ئاندىن قول دېگەندىكىن بۇ جەينەكمۇ جەينەكنىڭ ئۈستىمۇ قولغا تەۋە بولغاندىكىن، بۇ ئەلۋەتتە قولنىڭ ئىچىگە كىرىدۇ دەپ. ومن فهم من إلى، إلى دېگەن سۆزدىن قالانىيەگىچە دەپ مۇنداق چۈشەنگەن بولسا، قولدىن جەينەكنىڭ تۈۋىنى قول دەپ ھېسابلايمىز دەپ چۈشەنگەن بولسا، ولم يكن الحد عنده داخلا في المحدود، يەنە ئۇنداقلا بولماي تېخى، چېگرا قىلىنغان جاي چېگرىنىڭ ئىچىگە كىرمەيدۇ دەپ قارىسا. مەسىلەن، بىز قولۇم-قوشنىنىڭ پاسىل تامىنى قىلساق، بەزى پاسىل تام بىزنىڭ مۈلكىمىزگە تەۋە بولىدىغۇ، بەزىدە قارشىدىن تەۋە بولىدۇ. دېمەك، مۇشۇ پاسىل تام ھازىر مېنىڭ زېمىنىممۇ ئەمەسمۇ دېگەندەك بولۇپ قالدى. مۇشۇ ھەد، مىرفەق، مۇشۇ يۈزلىشىش كېرەك بولغان يەرنىڭ ئىچىگە كىرىپ كېتەمدۇ؟ ئايرىم بىر چېگرىمۇ بۇ؟ مىرفەق، يەنى مەرفىق، ئىككى خىل ئوقۇلۇشى مۇمكىن. لم يدخلهما، دېمەك، ماندا قارىغانلار بۇ چاغدا يۇيىدىغان دائىرىگە كىرگۈزمىدى دەيدۇ. بىز ئەلۋەتتە جۇمھۇرنىڭ قارىشى بىلەن ماڭىمىز. نېمە ئۈچۈن؟ وخرج مسلم في صحيحه عن أبي هريرة أنه غسل يده اليمنى حتى أشرع في العضد، ثم اليسرى كذلك، ثم غسل رجله اليمنى حتى أشرع في الساق، ثم غسل اليسرى كذلك، ثم قال: هكذا رأيت رسول الله صلى الله عليه وسلم يتوضأ. دېمەك، ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان ھەدىستە، سەھىھ مۇسلىمدىكى، ئوڭ قولىنى يۇيۇپ كېلىپ، جەينەكنىڭ ئۈستىگىمۇ ئۆتۈپ كېتىپتۇ، شۇنداقمۇ؟ يەنى أشرع دېگەن بدأ غسله دېگەن مەنىدە، شۇنداقمۇ؟ ثم اليسرى كذلك، ئەنە سول قولىنىمۇ شۇنداق يۇيۇپ، جەينەكتىنمۇ ھالقىپ ئۈستىگە كېتىپتۇ. ئاندىن ئوڭ پۇتىنى يۇيۇپ، بوشلۇقنىڭ يۇقىرىسىغا پاچاق ئۆتۈپ كېتىپتۇ. سول پۇتىنىمۇ شۇنداق قىپتۇ. ثم قال، ئاندىن مەن رەسۇلۇللانىڭ مۇنداق تاھارەت ئالغىنىنى كۆرگەنتىم دەپ رىۋايەت قىپتۇ. يەنى بۇ ھازىر كىمگە دەلىل بولىدۇ؟ جۇمھۇرنىڭ. ھازىر ما ھەدىس بىلەن تەرجىھ قىلماسا جۇمھۇرنىڭ قارىشىنى. وهو حجة لقول من أوجب إدخالها في الغسل. يۇيۇش كېرەك دېگەنلەرنىڭ دەلىلى ماۋۇ. شۇلارغا دەلىل. لأنه إذا تردد اللفظ بين المعنيين على السواء وجب أن لا يصار إلى أحد المعنيين إلا بدليل. چۈنكى بۇ يەردە جەينەك قولنىڭ دائىرىسىگە كىرەمدۇ، كىرمەمدۇ دەپ تەرەددۇت بولاپ قالدۇق. تەرەددۇت ئىككى مەنىنىڭ بىرىگە ئاپىرىشتا بىز نېمىگە ئاساسەن ئاپىرىدۇق؟ بىرەر دەلىل بولسىدى. ئەمدى بۇ يەردە دەلىل كەلدى مانا ھەدىس. ئاندىن كېيىن، ھە، بۇ دائىرىسىگە كىرىدىكەن دېدۇق. وإن كانت إلى في كلام العرب، ئەمدى رەددىيە بېرىۋاتىدۇ. ئەمدى غايە مەنىسىدە ئىشلىتىلسىمۇ، ئەرەبنىڭ تىلىدا كۆپىنچە، 90% دېگەندەك، غايە پالان يەرگىچە دەپ ئىشلىتىلسىمۇ، يەنى مع دەپ ئىشلىتىلگىنىگە قارىغاندا كۆپرەك ئىشلىتىلسىمۇ دېمەكچى. وكذلك اسم اليد أظهر فيما دون العضد منه فيما فوق العضد. قول دېگەن سۆزمۇ ما جەينەكنىڭ تۆۋەن تەرىپىگە كۆپرەك ئىشلىتىلىدۇ دەيدۇ. جەينەكنىڭ ئۈستى ئازراق ئىشلىتىلىدۇ، لېكىن ئىشلىتىلىدۇ. فقول من لم يدخلها من جهة الدلالة اللفظية أرجح. ئەمدى كۆپرەك ئىشلىتىلىش جەھەتتىن بۇ دائىرىگە كىرمەيدۇ دېگەننىڭ سەل لۇغەت تەرەپتىن، ئىشلىتىش تەرەپتىن سەل جانلىق. وقول من أدخلها من جهة هذا الأثر أبين. ما ھەدىسكە تايىنىپ، بۇمۇ ئاشۇ 10% ئىشلىتىش دائىرىسىگە كەلگەن ما ھەدىس دەپ تۇرۇۋالسا، بۇ كۈچلۈك قىلدى ما ھەدىسكە تايانغاندىن كېيىن. إلا أن يحمل هذا الأثر على الندب. ئەمدى ما ھەدىسنى، ياق، بۇ ھەدىس مۇستەھەبلىكنى بىلدۈرىدۇ دەپ قالسا، ئۇ چاغدا بولالمايدۇ دەيدۇ. 90%، 80% ئىشلىتىش ئېغىر بېسىپ كېتىدۇ دەيدۇ. دېمەك، جەينەكنى يۇيۇش مۇستەھەب، ئەمما جەينەككە قەدەر يۇيۇش ۋاجىپ دەپ قارىسا بولىدۇ. والمسألة محتملة. مۇھتەمىلەمۇ، مۇھتەمەلە؟ ھە؟ مۇھتەمەلە. محتملة كما ترى. ئىككىلا ئېھتىماللىق بار دەيدۇ. وقد قال قوم إن الغاية إذا كانت من جنس ذي الغاية دخلت فيه. بەزى ئالىملار مۇنداق دېگەنلىرىمۇ بار دەيدۇ. ئەگەر ئاشۇ غايە، غايە بولغان نەرسىنىڭ جىنسى ئوخشاش بولۇپ قالسا، چۈنكى قول ئەمدى تۇتاشقۇ، شۇ قولنىڭ ئۆزى ئەمدى بۇ، داۋامى. شۇنداق بولۇپ قالسا، شۇنىڭ ئىچىگە كىرىدۇ دەپ قاراپتۇ بەزىلەر. وإن لم تكن من جنسه لم تدخل فيه. ئۇنداق بولغاندىكىن بۇ جىنس بولغاندىكىن بۇ كىرىدۇ دېگەن بولۇپ كېتىدۇ. ئەمما ھېلىقى باراءەتۇ زىممە جەھەتتىنمۇ بۇنى ئېھتىماللىق بولۇپ قالسا، نېمە؟ ھېلىقى ئېھتىيات، ماۋۇ تەرەپنى ئويلىسا، كۆڭۈل خاتىرجەم بولىدىغىنى نېمە؟ جەينەكنى يۇيۇۋېتىش. ھە، مۇستەھەبلىكىنى رەسۇلۇللا قىپتىكەن ئۇنى. ۋاجىپ بولمىسا، مۇستەھەب بولسۇن ماقۇل. رەسۇلۇللانىڭ سۈننىتى. قىلىۋەتسە كاللا ساقىيدۇ. بۇنىڭدا ئەلۋەتتە جۇمھۇرنىڭ قارىشى جانلىق تۇرىدۇ. ئىمام ئىبن رۇشد تەرجىھ قىلىپ كەتمەپتۇ. قول كېسىڭلار دېگەن بولسا، شۇ قولدا بېرىشلەر ئېتىبار ئېلىنىدىغۇ؟ ھە، شۇ رەسۇلۇللا بېرىشتىن، كەسكەنلىكتىن شۇڭا مۇئەييەنلەشتۈرۈۋەتتى دەيدۇ. ئەمما بەلكى ئۇنداق مۇئەييەنلەشتۈرمىسە، بەلكى مۇشۇ قولتۇقتىن يا جەينەكتىن كېسىش ئېھتىماللىقى بار دەيدۇ. شۇ فاقطع أيديهما دېگەن سۆزدىنلا. تەيەممۇمنى قىلغان چاغدا قولتۇق قەدەر مەسىھ قىلدى دەپ بارمۇ ساھابىلار؟ دېمەك، بۇ قولنى شۇنداق چۈشەنگەن گەپ. مسحوا إلى الآباط ما؟ شۇنداق چۈشەنگەن. لېكىن ئۇنى بۇ جەينەكنى بىر ھېلىقى، ئۇنداق بىر سىزىق يوق-دە بۇنىڭدا. يۇغان چاغدا، ئەمەلىي نېمىگە كەلسەك ئەمدى. يۇغان چاغدا كۆپىنچە ئەھۋالدا بۇ جەينەكنى بىللە يۇيۇۋېتىمىز بۇنى. چۈنكى بۇندا بىر سىزىق قىلىپ، ئۇنى يۇغان چاغدا شۇ يەر توختىما يا ئۇ يەر، ئۇندا نېمە قىلغىلى بولمايدۇ. المسألة السادسة من التحديد. قايسى قايسى ئەزالار يۇيۇلىدۇ دېگەنگە مۇناسىۋەتلىك يەنە. اتفق العلماء على أن مسح الرأس من فروض الوضوء. ئالىملار يەنە شۇندىدە باشقا مەسىھ قىلىش تاھارەتنىڭ پەرزى دېدى. واختلفوا في القدر المجزئ منه. قانچىلىك مىقداردا مەسىھ قىلسا ئادا بولىدۇ، ھېساب بولاۋېرىدۇ دېگەندە ئىختىلاپلىشىپ قالدى. فذهب مالك إلى أن الواجب مسحه كله. شۇنداقمۇ؟ ھە؟ كله ما؟ كله بولا. ھىنىڭ بەدەل كله. كله، ھە؟ ئىبارىنى توغرىلاپ ماڭىڭلار. كله بولۇش كېرەك. باشنىڭ ھەممىگە مەسىھ قىلىش كېرەك دەپتۇ. كله بولسا نېمە بولۇپ قالدى؟ ۋاجىپ. وذهب الشافعي وبعض أصحاب مالك وأبو حنيفة إلى أن مسح بعضه هو الفرض. ئىمام شافىئى، ئىمام مالىكنىڭ بەزى شاگىرتلىرى، ئەبۇ ھەنىفە، بۇلار بەزىسىنى مەسىھ قىلىش پەرز دەپتۇ. بىر قىسمىنى. ومن أصحاب مالك من حد هذا البعض بالثلث. ئىمام مالىكنىڭ شاگىرتلىرىدىن بەزىلەر شۇ دېگەنلەر، ئەمدى بىر قىسمىنى دېگەنلەر، ئۈچتىن بىرى دەپ بەلگىلەپ بېقىپتۇ. ومنهم من حده بالثلثين، ئۈچتىن ئىككىسى قەدەر دەپمۇ بەلگىلەپ باققانلار باركەن. وأما أبو حنيفة فحده بالربع، تۆتتىن بىر دەپ بەلگىلىدى دەيدۇ. وحد مع هذا القدر من اليد الذي يكون به المسح. مەسىھ قىلىدىغان قول، بەلكى قولنىڭ مىقدارى شۇ باشنىڭ تۆتتىن بىرىگە ئۇدۇل كېلىدۇ دەپ مۇنداق بەلگىلىگەن بولۇشى مۇمكىن. شۇنداقمۇ؟ ھە، قولنى بىر قويسا، باشنىڭ تۆتتىن بىرىگە. مەسىلەن، ئالقان دەيدۇ. ئالقان قانچىلىك يەرنى ئىگىلەيدۇ كاللىدا؟ تۆتتىن بىرنى ئىگىلەيدۇ. تۆتتىن بىرى. شۇنداق ئۇدۇللاشتۇرغان بولۇشى مۇمكىن. بۇنىڭدىن باشقا ھەنىپىي مەزھەپتە تۆتتىن بىر دەپ مۇنداق بەزى باشقا ئىبادەتلەردە تۆتتىن بىر دەپ مۇنداق قىلىدىغان، تۆتتىن بىرى ھەممىگە ۋەكىللىك قىلىدۇ دەيدىغان بىر نېمە بار ئەمدى. قاراش بولغاندىكىن، ئىسلامدا مۇنداق تۆتتىن بىرنى ھېساب قىلىش بار دەپ شۇنى قىياس قىلىش مۇمكىن. وحد مع هذا القدر من اليد الذي يكون به المسح فقال إن مسحه بأقل من ثلاثة أصابع لم يجزه. دېمەك، تۆتتىن بىرى دەپ بىر بەلگىلىۋېتىپ ئەمدى، ئاندىن شۇنىڭ بىلەن بىللە يەنە مۇنداق بەلگىلىدى دېمەكچى. قول تەرەپتىنمۇ بەلگىلىدى دەپ. كاللىدىنمۇ بەلگىلەپ، قول تەرەپتىنمۇ بەلگىلەپتۇ. وحد مع هذا القدر من اليد الذي يكون بالمسح. مەسىھ قىلىنغان ئورۇن بىلەن مەسىھ قىلىدىغان سايماندىنمۇ مەلۇم دەرىجە بەلگىلەپتۇ. ئىككى تەرەپتىن بەلگىلەپتۇ. فقال إن مسحه بأقل من ثلاثة أصابع لم يجزه. ئۈچ بارماقتىن ئاز قول بىلەن مەسىھ قىلسا ئادا تاپمايدۇ دەپتۇ. وأما الشافعي فلم يحد في الماسح ولا في الممسوح حدا. مەسىھ دېگەن قول، مەمسۇھ دېگەن باش، شۇنداقمۇ؟ ئۇنىڭدا ئۇندا تۆتتىن بىرى، ئۈچ بارماق دەپ بەلگىلەپ يۈرمىدى دەيدۇ. وأصل هذا الاختلاف في الاشتراك الذي في الباء في كلام العرب. ئەسلى نەگە بېرىپ تاقىلىدۇ دېسە، ئەرەب تىلىدىكى بە ھەرپىگە بېرىپ تاقىلىدۇ. وذلك أنها مرة تكون زائدة مثل قوله تعالى تنبت بالدهن على قراءة من قرأ تنبت، ھە؟ من أنبت. ياما تنبت بالدهن دېگەن قىرائەت بويىچە دەيدۇ. ومرة تدل على التبعيض. زائدە دېگەندىن مەقسەت نېمە مۇشۇ يەردە؟ زىيادە لەفزى بەزى نامازنى. ئەسلى زاھىدە دېگەن مۇشۇ ئاتالغۇ، ئەسلى قاملاشمىغان ئاتالغۇ. بۇ بەكار ھېلىقى قۇرئان كەرىم مائارىپ زىيادىتى، مائارىپ مۇنداق دەپ بىر خىل ھېلىقى ئاللانىڭ كالامىغا تازا ماس كەلمەيدىغان بىر ئاتالغۇ. ئەمدى نەھۋىنىڭ ئاتالغۇسى بولسىمۇ، بۇ بىر خىل نېمە. ئەسلى بۇنىڭ رولى بار. زاھىدە دېگەندىن ئۇنىڭ پەقەت مەنىسى يوق، رولى يوق دېگەن گەپ ئەمەس. بۇ ئېرابىي بەزى بىر نېمە تەرەپتىن زاھىدە دەيدۇ. ئۇنىڭ رولى بار ئەلۋەتتە. دېمەك، مانا قىرائەتكە ئاساسەن، تنبت بالدهن دېدى. بۇ يەردە زاھىدە كەلدى دەيدۇ. ومرة تدل على التبعيض مثل قول القائل أخذت بثوبه وبعضده. دېمەك، بۇ يەردە كىيىمىنىڭ ياكى بىلىكىنىڭ بىر قىسمىنى تۇتتۇم دېگەن بولدى. ولا معنى لإنكار هذا في كلام العرب. ئەرەب تىلىدا مۇنداق كەلگەندىكىن كۆز يۇمۇشنىڭ ئورنى يوق. يعني كون الباء مبعضة. يەنى بەنىڭ بەزى بىر قىسمىغا ئىشلىتىلىدىغانلىقىغا كۆز يۇمساق بولىدۇ. وهو قول الكوفيين من النحويين. بۇ نەھۋىيلەرنىڭ، كۇفىيلىكنىڭ مەزھىپى ئىكەن. فمن رآها زائدة أوجب مسح الرأس كله. بېشىڭلار مەسح قىلىڭلار دېگەن بولىدۇ دەپ نېمە قىلسا، بۇ مەنىدە بولاپ قالسا، بېشىڭنىڭ ھەممىنى مەسح قىلىڭ دېگەن بولىدۇ دەپتۇ. للتبعيض دەپ قالسا، بىر قىسمىنى دېگەن بوپتۇ. وقد احتج من رجح هذا المفهوم بحديث المغيرة. مۇغىرە ئىبن شۇبە رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىگە ئاساسلاندى. أن النبي صلى الله عليه وسلم توضأ فمسح بناصيته وعلى العمامة. رەسۇلۇللا تاھارەت ئېلىپ، ناسىيە دېگەن نېمە؟ چوققىسى. ھە؟ نېمە چوققىسى دەمدۇ؟ ھە؟ كوكۇلىسى. ھە، باشنىڭ ئالدى تەرىپى دەيلى. چوققىسى، ھە. وعلى العمامة، ئاندىن سەللىگىمۇ مەسح قىلدى. دېمەك، سەللە مۇنداق ئارقىراق تارتقان تەقدىردە ئازراق ئېچىلىدۇ ئەمەسمۇ؟ بۇ يەرگە مەسح قىلىپ، ئاندىن ئىمامىگە مۇنداق مەسح قىلىۋېتىپتۇ. بۇ ھەدىس كەلدى، شۇنداقمۇ؟ دېمەك، بۇ يەردە باشنىڭكى ھەممە يېرىگە مەسح قىلمىدىغۇ مانا. بىر قىسمىغا قىلدى. بۇ يەردىكى بە بىر قىسمىغا دالالەت قىلىدۇ دەپ. وإن سلمنا أن الباء زائدة بقي هنا أيضا احتمال آخر. ماقۇل، بۇ بە زايىدە ئىكەن. باشتىن ھەممە باش مەسح قىلىنىش ئېھتىمالى بار دېسەك، يەنە بىر ئېھتىمال بار بۇ يەردە. وهو هل الواجب الأخذ بأوائل الأسماء أو بأواخرها؟ بۇ يەردە ئاشۇ ئىسىملارنىڭ، بۇ بەلكى ھېلىقى قائىدە فىقھىيە، ئۇسۇلىيە بولۇشى مۇمكىن. تامام؟ قائىدە فىقھىيە دەيلى. ئىسىملارنىڭ ئالدى تەرىپىنى ئالامدۇق ياكى ئاخىرقى تەرىپىنى؟ نېمە دېگەن بولدى بۇ؟ ياق، بۇ ھازىر زايىدە. زايىدە كۇللۇ دېگەن مەنىدە. ئەمما كۇللۇ باشنىڭ ھەممە مەسح قىلىڭلار دېسە، ئۇ چاغدا باشنىڭ ھەممىنى دېگەن گەپ، ئەمما باشنىڭ ئالدى تەرىپىنى قىلساقمۇ، يەنى ئالدى تەرىپىنى ئالىمىز دېگەنمۇ بولامدۇ، بولمامدۇ؟ يا ئارقا تەرىپىنى ئالىمىز دېگەن بولامدۇ؟ يەنى باشنىڭ ئالدى تەرىپىگە مەسح قىلىمىز دېگەن بولامدۇ، ئارقا تەرىپىگە مەسح قىلىمىز دېگەن بولامدۇ؟ مۇشۇنى بىر ئىزدەپ بېقىڭلار دېگەن بولدى مۇشۇ گەپ. قاۋائىد فىقھىيە ئۇسۇل كىتابلىرىدىن شۇ. الأخذ بأوائل الأسماء أو بأواخرها. دېمەك، ما تالاش تارتىش بولسۇن، بەلكى ئاندىن ئالدى تەرىپىنى يا بىر قىسمىنى بەلگىلەش كېلىپ چىقىشى مۇمكىن دەيدۇ. مۇشۇ يەردە توختامدۇق. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.